بابای لنگری بیا این افیر در بایتت کرم بیا سر مدار گرفته چه خیلی شدی روز خیلی شد الو ای مردم کجا شده نمیجین چه خیلی شده افیر در هیچ که بود ندارم سه این دومی همو افیرو از سه افیر شدم بدم رفته سعید در روز بابای لنگری بیا در بایتت کنم خود رو او افیر کشتم برای خودت خواهی کو شادی من مثلا خواهی کو در خوم هم کرداری نه در بینیم کردار شده سبودی با در خوم کرداری اخی کار چی اخی بعد کجا خوم گاوزه است نه خو آدمی گاه خوم هم خی گاوزه نه سلام علیکم اسماعیل کس приездом навсегда английский флит спасибо اسماعیل مرام добавить کن نمیشه добавить کراخی امید باید ازو добавить میکنی بابای لنگری نه در او افیر بود با گفت اسماعیل قدیما کجا شدی بابای لنگری نمیدونم کجا شدی اسماعیل قدیما نویسنده اسماعیل قدیما گوشتین میگیری و من گوشتینگیر نیستم آخی آخه شادی همی سر در عصب من رسیده سی آخی همی در او افیرم نصرین را ویران کردی نه در ای افیرم نصرین را ویران کردی یک گپای همی کودکی آخی کار چیه همی یک کارای میکنی خی ای خواه برا گم شو آخی برا گم شو آخی خواه را من ترا زوره کردم در افیری من شناخی یا من رفتم ترا خواه بدور کردم را خواه را تلفن تا کرده دف شو من پسد سک برو زبلکی رو باید که کانالی من دف که من نبینم رو تا ترا هم نبینی روی من ناشگری روی کجالت ناشگری همه روی کجالی من آخی آخه من زیق شدم توقع ششتم افیر کردم تو چی آخی نمیفورتا برو رو دف شو آخی غاز داد ای پا دامی پیشم باشی داد زنه لینک من دکنود میزنم علیکم السلام و رحمت الله اشکالی برادر سازی خوبی سلامتی خوب پنج لنگری سازی خوبی سلامت الحمدلله خدا را شکر کار برو چکل همه زندگی فرزندو همه خوبه تنجه میشه رحمت آن ساز باشید تنجه برادر چکل سازین تنجه توی همه طولی دستان میگیرم نکنین زبلکی رو بعد سر ویران نکنه خی شال داری سلامتیت خوبه علیکم السلام قربان و علیکم السلام برادر مریم بی علیکم السلام ساز نمکسه سلامتی خوب تنج میشه رحمت شال داری تنج الحمدلله خدا را شکر شما خوبین تنجین میشه رحمت امجد نه عبدالحکیم و علیکم السلام دسته بودم توقی را ماندم چرخ و فلک و چیم چی همی یک خد اینه یا اوقی پدر در اومد همیجا سر ویران کر همی بینید کجلای میگی من خونی باید بسر خواهرش اسقالی میرفته باشم ایجاد خیلی نکه تماشا هزار بار شکر بینی را خداوند من همی قداد عیبی من چی آخی همی جوه شیستگی بودم گوشت که سبم تماشا داشتم یا چای دم کنم بابای لنگری که سرم ویران شد الحمدلله برادر خودت خوبی تنجی برادر کرد فلان باباش یک سوال داشتم ایلورام گابزا ای ای امی غم کجا شید امی غم بیو کویسه امی غم میدونی کیه امی غم کیه غم کیه ای امی جا یک تغم نویسونده سمی را میدونی وای کیه اخی قیسنگل تای نمیدونم یاد چون زنی چارم تای اخی
اترا نمیتونه میگیره با نامی چی لنگولی میگه پاد میگه که تو باید تو را شیر داده باشه یکم با ای زنی اسم شریف فای مرا نغز میبینه من گفتم آخی پاد لنگری یکم وقت مکی ای زنی اسم شریف فای مدیره تری هموه ای زنی اسم شریف فای مرا نغز میبینه یبدن بی مرا گرفته گشته تو ده همینجا بودی؟ چند کلند اومد ساخت درسید نه؟ ساخت درسید وقت اومد چند اومدن گفتم که نستای قسام و نستای گفتم سرو هوا نه نمیخرم چوی دیره قدم کرم مزدگی نیست اوخی کجای قنومی مرا بسیار میگیری کجا نرچی یکم جد یکم سیخک بکن اگر که یکم شود در کارت باشه مک وقت نمیگیرم ده که برم ده هستن هر یک ترزنی هسته که بلوی دست گردونه ای غم زنکه یا مردک صورت زنکی موندگی رنگ مردک ها گاز اینو بدان اینو همو گروهی گیو هن گروهی گیو همو اسم شریف اینو همشون گروهی گیو هن این بعد همو مخلصه هن یهودن این ایشه نگه اینه ای عروسه اسم شریف فیچه بسیو هنده برنامه اخدا همش سپلیک هن گولکو ریخن اینو همین کدامش زنگ میزنه پد میپرسه یا 14 ساله یا 16 ساله همین جمع فلک داشتی خونده سبدیم پد همین فلک جزیر که نه دایو دوم آمده بود شیروی و دینا هاشیم آره دیدی غم دیدی چه خیلی سخت میرسه برای اونقدر نکش هر جا داخل تا مورم اوخی اوچمون جیگی تولد کردگی های او تو میبروی در تای کمنتر اکیم چیزا می نویسونی بعد شوخی نکو اوخی بعد آدم نویسونده اکا اسماعیل قطیما گوشتی نمی اکبر بیا بسم الله الرحمن الرحیم بیا این حاضر در پیش اینمی طرفی دمده دمینه بیا مردکی اینه بیا حاضر اگر مرد بچه باشینه کی ما فکر نمیکنم که اگر تو مرد بچه ایوه نمیدون بچه این مقصد اگر با همی ای پشتی همیو باشه اینه حاضر بابای لنگری بسیار این حیوان اخورت شبین نویسانده همش نگو فلان در آخی پدن نلد نخواهید در همو جزنند مرد به هم ایغم بیلی بیسک بی همی غمه بی مایقه بی همی غمی مرا خورده گشتی سای ایغم شما کنتیای مخنس این کنتیای مخنس شما فقط نمی فوراتون کی نمی ببروی نمی ایفیرده سگجان کنن قطو نیا اینه خیلی بیرون دا بیوین شما سمیل همی کشم سرطان میتیم نمی تره اونا اسم شریف دا این همون کروگ این همون را لوبوی تش کامش کی باشه اینا لوبوی تش کدامش باشه شما آمدی از سپلیک گولکای ریخین دوخ ندارین دوخ میدونه نمیره دوخ اوخی ما برای چی میترسیم تو گفته است که والله میترسی تو خودت ایمانت ضعیف است تو خودت میدونی یک حدانالت اوخی پدری که هستی برای هم قدر میگوی که اینم خیلی چطور می نویسونی شما شعر شما این خیلی زوری را در چی میبینین در افیر میبینین ما زوری را در افیر نمیبینیم زوری را ها پس اکران کمی تو سپلیکو شما یک دنیای اینو خیلی چند تا میگفتی بخیر بیا و آخری میخیزه میام نمیوین خیلی نه من برای چی بکن من پیش خانچیق نمیرم برادر من مردک باشم من میرم من پیش مردکو میرم من پیش پدیکو نمیرم پیش گلوبویو نمیرم افیر جزیر کرده الحمدلله هر شیروی نره اصلا هر اینا کو اینا نمی سبحان الله اگر من یک دستون قدی گردن همون اسم شریف همیتون قد کنم بشکن فهم گردنش قد نمی چلیک بوری که من روز عروس وری گپ زنی دمونشی تمام یا آدم نویسنده اکیس مال قطیما گوشه بچه شوخی نفهمن نسم دل گوشتینگی رو یک گوشتینی
серьезно гуштин ҷанг не иним хе майдон айдалер биё сунатлоб гуштин мегире мардак бури ин байда я айнос мунан гуштин мегире е бача ман хиёл карде фақат чой хӯрда метавонам як гапо меган гуштин мега қати ман мегири вайтра қад мекунем иро просто ку чор нишон мекунӣ ки чтобы ҳамин мазгидат назананд ино мегу куншона шушта наметунанд ино сапляканд бача зангд мезанад ку ҳатто дух надора видеовизов қатит гап занад даже дух надора просто намихе зангд мезана ягон душно мақурат мекуни ягон чиз мекунад надоранд ино дух надоранд ине карате аки намезанам ман каратеист нестам ме дафша линг мана бардорам ром ба тахти пӯйзарам ай халдараври каратеист Яке я вақт на самом деле киёкушинка машқ мекардам. Аввало буд карате ман чанд сол машқ кардам. 7 нафар бародар, 7 нафар. Занг гирифтам дига карате нафурид. Мардак че чори накин. Охи ту сапляк тра, ту немиҷа пад мекунӣ намедонам шту мекоӣ ба фикрам худат бачаи ки амо охи шумо педикен мегум педик. Шумо бачаи не ки педикен педик. Медонем педик. شما نه خیلی شما مرد بچه نیستین اوکی این همین راز تاجیستان که مرد بچه های همین صورتی عروس مونده گشته سهم خیلی اینا کنتی بوکس نه که مشق کرگی نیستم دیلوارو نه که مگر همی خیلی اووریم با شایخدت بیا بوکس شامه کنه همه شاید توجیکستان ها برادر همه شاید توجیکستان بود ای وحدت بود اینی استقلال ای دوشنبه بود ای هیسور بود ای لنوبود بود ای ماسکوسکی سیت ای ماسکوسکی بود ای کلو بود ای وقتی تو ناموس نداری آخه اینمی چهار تا نگاه آخه نگاه میگم که شما میگم که مرد بچه نیستی شما فقط کارتون دشمن ما که شما را دشمن تو نمیکنم من شما را اوستاتونه برای که شما پدیکورا کو هم خیلی درازید کردگی های از شما را بعد میشه با وریمش میشه که خطی شما عدینی ای شما را ما اوستاتونه سمیلا نه چیول داری؟ قربانم اینا را همی خیل میکنی نه اولیگان کلوب است اوجا گل شروع نروژه درومه استان بچه باید من در اینجا گاب نزم باید اینجا باید شروع نری رو را سرفروشون برد نیو را باید نه استاد چون باشک نی خیل خطیمه رو پرو خیلی نه عروس واری نه در افیر بیار از بول کنیم بیای نه این اینجا مرد بچه هم میبروی بیرن در نرمال نی گاب میزنه این خیلی نه حتی مخانسی دیلوار همو قلینگ خواهر ترا کردگیم پروانه که همو قلینگ خواهر تا جمع کردم آخه تو پاد مخانسی نخواد زنک نیوی یگون خیلی زن گرفته نتونی بیا پاد یا سبزه کنیم زن تیم نخو مرده که رسیه مر با امروزه چیگه پا دیگه؟ که آمدی تو؟ من دینا ساری دینا عبدالغفار سلامت باشی برادر جون سلامت باشی چی؟ دینا ساری نویسنده لنگری ای هفت ای پاد همی مردم خیال میکنن ای امینا را یا برگیری اینمی دیلوار تو مردک باشی بس همینو دیلوار نه اینو گناه ندارن اسماعیل بخدا اینو گناه ندارن اسماعیل اینو بخدا گناه ندارن اسماعیل اینو گناه ندارن برادر اینو به سواد هستن اینو به تربیه هستن اینو به مدنیت هستن اینو از تمام چیز قفا هستن اینو میدونی کیان اینو همون شخصیت های هستن که گبروان یک کس میبروه میگه که فلان کار کردن در کار اینا نمیخیلیان اینا گبروان اینا را کو
خریدن آسونه، اینا را خریدن آسونه، ده کرده خریدنشون. اینا هم خیلی هم بیناموسن. این سخنای من را مرد بچه میفهمه. اینا این هم خیلی هن. اتاک بگیرم کو؟ اتاک بگیرم بچه نگاه که همه مردمی ازبک ها نگاه که سبحان الله یک کروی میکنن که نه که بین خودشون در همی کرو نیست. اینا همین بین همین ما دای همین خیلی. برای چی؟ برای که ما یک تمام پیش ما یک کس اگر پیش رفته است باشه یک کسی دیگه کوشش میکنه که پیش نره تو. اینا حساب بخیلی هن. برای اون قدر جوره همین مرد بچه های مال همین کم ترک میخیزن میروان میشنوناشون. کم ترک میخیزن میروان نگاه چیزا پستر چون میکنن نگاه چیزا تمام چون میکنن. فهمیدی؟ از پیشی نمیخیلی سپلیاکو باور کن نیست در مردم ازبک نیست همین خیلی کن نیست میدونیم بابای لنگری نه که این هم اینا گب میزنن این هم اینا گب میزنن حرامخور گفته گب میزنن اینا نگاه که دا جورم اسماعیل از کدام سال تو مرا میشناسی اینا بیار بخدا قسم اینا همی شما بکومن بیاین نمیخیلی که مرا بگیره نمیخیلی بگو که اینا دکازد اینا آوازد اینا گپی زگید اینا سوی پرتوفتگی که ما در تو پرتوفتگیم خود ایتا دکازد توش تو ککای تا نمیدونم ککای تا ترساوی که بگیری و روشا محکم کنی بگوی که تا گپ زده مترسوم جمع کنم این خیلی نمیشوه من میتونم قسم به یگانگی الله میخورم اسماعیل مد حاجی برادری برآمدگی که اسم شریفوف پدافیلای ای بچه قسم به یگانگی الله میگم اسم شریفوف پدافیلای میگه بچه امکیش 12 ساله را رسیدگی ای من نمیخیلی من پاک زب شدارم من نپرتفتم تو میدونی من همی چیزا پرتفتم اگر یک کس او دا همی خیلی چیز کنه او میگه اوه بله بشت میگه ما دا آنه خیلی شد من نپرتفتم برای چی من میگم که برای توجیک مای فهمیدی من نمیخواهم توجیک من یک کس پس بزنه توجیک من یک کس کنه نه که نگه که هستن که دتاوا رفته است دتاوا بیناموس های ای بچه پدر مادر اوقش کردگی های اوق میدونی اوق من این همی نگاه کردم بسیار هم خلص کرد ولی بخدا این منتج که هستم رنگ همون خودش خیلی که رو میپشونه من همون را میگیریم میمونمش میگم واد این ها ببینین راست من نمیخواهم همی چیزو را میدونی نمیخواهم کار نیست مده همی چیزو بچه اونش ها برای من باید یک کاری کنم که همون کاری مده مرا رحمتم گد اونش خیر بگویا یه مگزین یک کس میرم ریکلام میکنم 1000 کس در تای همون می نویسونه دشنو مقورت ای مردکای خوب برنامه الله قسم میگم روزی قیامت من بچه ایگلوتکتون میقپم من الحمدلله الله مرا صبر داده روزی قیامت فزمین است نمیتونی جواب گفته ای برادر نمیتونی ای بابوش ای یچگون گوش که منه یه روز تا خور بیا پیتر یه عصبات آرام که اینقدر تماشا کنیم یه ارمیتاج رویم کورسکی کامره رویم اوجا رویم یه تماشا کنیم که عصبات آرام شوا بخدا همین روز 150 تا اوکل کرده یه خنده فوت برای گلوندن سن صد رفتای نخواهیم تو سکن بمکی بگردی به ما بریم نمید ناموسا خواهرام استغفرالله او جشنه مندف کن ای امید جون ایوجا تنی میقپم برادر پروا نکن قسم به یگانگی الله امروز اینم امروزه که نگاه که امروز چندم ساعت 12:29 چندم چیسلو هم امروز 17 چیسلو ای برادر های هموجا تنی میقپم انمی روزت فراموش نکن که روز میشوه که من انمی گپی گفتگی تا برادر اینمی سخنی که گفتی از هموجا تنی میقپم پروا نکن برادر یک برادر نامش جورا که نامش نگیرم به حد وظیفه بلند کار کرده باور که
بعد انسان خوب ده به خدا سلام گفت تا من گفتم سلام میگم یکی دادم زدم سلامت باشه سلامت باشه نمره تلفن تا دادم شب گفتم زنگ بزنم نمیدونم زنگ زد نزد دوستان ده بودم یک درین یا بانک ده بودم که اومد خیلی چاق کردیم به خدا اومد جون نگاه که برادر ما یک گپت میگم اومد نگاه که همه برادرایی که رفتن در گرانیت رفتن زدن برادر نگاه کن که همه یک تاش پاک همه ودی تلش فرمای سفید پوشیده نسکیای سفید پوشیده توفلی سفید پوشیده مکاسینکوی سفید پوشیده چخشروچه کرده کراساف چی کرده اگه خودش اویرنی نبوده که همون آدم برمیگرده میدونی وقتی که من قطعا ودی تلو چیستم همون چوست دوید میکرده همین چیزا ای مرده که خوب ای بچه دنیا را پروردگار نگاه کرد که با جنبش در آورده است دنیا را پروردگار نگاه کرد که در جنبش آورده است ایو کجیش او زده است ایو کجیش کشته استن ایو کجیش بمب بارون کردن ای مرده خوب اگر اینو در ما و تو درس عبرت نباشد در ما و تو چشم مناهوی نکنیم نبینیم ما کدام وقت دیگه عقل پیدا میکنیم کدام وقت ما اصلاح میکنیم خودمون کدام وقت برادر فکر میکنیم دیگه یکم جای چیش نیست برادر باور که قیامت نزدیک اومده همین روز تو برای خودت بگو که همین روز تو برای Как выезжать будете, нет? کردیم بوی لنگری پس Короче, хочет пропустить. нет. Он просто надолго оставить можете? Он туда поставить обратно. С пониманием, да. Он на пару дней оставит машину здесь. pardon Баркалла, Заран. چوکر بابای لنگری باز یک این بچه یک ماشینش هم میمونده میگه اکا ماشین هم میگه دول گمونه بجمونه معروف من در پرامای فیلم اخی قزنگ نزم معروف من در پرامای فیلم این نمیجمونه که میره جای ترکیه tak اینم خیلی برادر عزیز برای هم قدر داوزن بابای لنگری هم معروف زنگ نزن اشرف برادر ما اینیسی رو صحبت فلک تمام که اگه ما گپ زنیم هم خیلی برادر ما مثلا گپ زنید ما را میگن ما خیلی ما مختلف شد اگه برادر ما اوج ما چندی این گوره میگم همین اوستا خیلی اکورات نقشرو سپاکوی خیلی نه سپاکوی نه اکورات ما گپ میزنم این خیلی مقصد تو اس پاس بگوی گپ زنم ده ما متریم حجر حجور نکنین ولی جای حجر حجورش نیست بابا شیری نرمون سلامت باشین برادرها سلامت باشین برایم قدر برادرها نکنین مالیش نه نمیدونم یگم چیز تماشا کنم یگم نمیدونم یگم چیز معقولم نباشه پروسا میبرم ترکش میکنم چی در کردیو که امورا دشنو کردن حتی با دیل دشنو کردن یو که یگم پروسا ترکش میکنم چی در کرد برای خطا گناه گرفتن نمارده خوب همه ملویکای دستی روز دستی چپ نویسونده است که تا همین روز چیکار کردی نمیشه وایو دا یک کسب گیم که الله مهربون پدر مادرش رحمت و مغفرت کنه برای سخنت میدونی که جواب می نویسوند ما اوستر نفهمیده سنت قطی من گازیسی بچه ها قدی گازیستان معروف در بین زنگ زد افیر در آواز پس شد دیگه نمیفهمون گفتا سلامت باشین سلامت میفهمون ای بچه زنگ زده افیر در چسبید به خدا دیگه جزیر که نمیبی آواز افیر در چیز ساز ده کتر یفته میزنی کتر؟ کتر کلم بخدا کتر چوی؟ کتر چویه چه که لباش میزنم بخدا
وقتا زیافتم ده کتج حالا نمی فتیر میزنم جورا بعد هم فتیر ده کتج تیرم بگیره آخون نیست آخون بعد تو جورا یک فتیر فرید من جورا بعد همی فتیر ده کتج تیرم میزنم بابای لنگری لبه اگر دشوار نباشه برادر یا برو ایسر نو درو به اینی تلفن میفهم آی برو نداره و لنگری خیلی دویسم دی خدا هم را انصاف بچه نمیسان آمین بزن فتیر نمیسان ده کنی او صبرور اگر مرا اگر یگان دشنو مقورت که باشه یگان چیز کرده باشه ممکن چورنش کرده باشه تک دیگه خیلی نمیدونم که اپر مریم کسی اخوراتت کرده همش چورنش کردن نه پریجیمای یا چی گپ خبرهای سازی تنجی یه روز بیا خیلی میگم پیتر بیای قد تماشا کنیم به خدای قد پیتر را تماشا که ارمیتاژ میریم میام خدا خواهد نصیب باشه میام میدونید این پیتر جای سیر گشت امیر علیم خانه استودنتیش دوره استودنتیش همینجا گذروندگی میام انشالله با هم تاریخی هم جای تماشا بسیار داره یه روز بیا خی انشالله خدا خواهد نصیب همین گپ چپی درین اینترنت به خدا یه روز بیای قد این سوس میریم تماشا میکنیم از سبا دارو میشه با میری و خیاه هفته میسی میری با انشالله خدا خواهد نه بابا جان در پیشم نیسته همون سومی کلیا چیشین سومی کلیا را ندیده باشی هیچی نشیده سومی کلیا را من خورده و دیخ که گشته ایستم من چه صورت گرفتی؟ خیلی عجیبه همین کتج سومی کلیا در دستی و تای کلیا بچه دمو نخود شما با همین درجه همون اورو را ندیده باشی ای همه چیز همین خبردار اینه با خدا همین میپرسین همین گولک این در گولک میخیرن گولک ها وری میپرسین باباش میگی ملون نیستی ای حاجی میرزا دا نه ما دیونای برادن ما خاکی پای حاجی میرزا نمیشه می حاجی میرزا علای مهربان پدر و مادرش رحمت کنه اگه جاش کرینه گوه خدا ورا نگاه بداره کلیه را بردن ترمه کردن با پلی کلیه را پرسسیم بعد عدفسینیم خیلی جنگ اندازی های شما را همه رفت سو گرفت با همه دیمی دامی کافه چی؟ این همی داماده دایکو چایخانه بخای کیای کو اکای شهر نمیدونم اینا با این جنگ سرمتیان اینا با این جنگ سرمتیان اینا با این اخیه وی اینو هم مرا میدونن اینو هم مرا میدونن پروسن همی این همی میدونی کوخی آدمی مردم بیکوران به خدا نمیدونم ما یکی ایست اومدم همینجا یک ده تقویم حج اومیسه همو را گفتیم بگیریم لنگری با بودن مشنو را ارزان بفروشه بابای لنگری لبای جورا ایخی نمیشه مردک بوری یه روز خیلی بیو اکل نصیب اینشون خدا خواهد این فتیر من یا برچه شاخیت این فتیر بینه این فتیر بینه این مزده شتو نمیدونی اوزی اینشالله خدا خواهد میام اینشالله با هم نخدا اکا چی بانه السلام علیکم برادر و علیکم السلام همین محمد یوسف باشه میبل نه علیکم السلام باباش افیر تو نما آباد کده سیم تا
یا odamlar sodaki بابای لاغری odamlar sodaki تو نکم ناتوری پهلوانی سری دیگ بوده بگه یه ساعت شد خورده سی ای سوزه دیگه هم از زورای الحمدلله خدا را شکر الحمدلله خداوند سوز باشی تنج باشی نعمت. برو احتیاط کن حجیره های عصب وستنوید نمیشن فهمیدی یه دین سیونی حجیره که وستنوید نمیشه این حجیره عصب اگر مره دیگه میمیره همون خمیره روز تا روز کم شده رفتن میگیرم براد لنگری الحمدلله خدا را شکر برادر خبر نبیه که لنگری را دولنی زده تو روی عصبش کنده گوانبانه گردیم بو همه خداوند نصیب تقدیر در چیزی را کشیده باشه همون را میبینیم از نصیب تقدیر گرفته نمیشه عقل برای چی داده گه الان برای که انسان خچه نه اکی یک چیزی هست که الله عقل دادمون هو الحمدلله نو یک چیزی هست که مقصد آدمیزاد نه در هر یک کار طاقت کرده میتونه نیطول که من نیطول که خدا کسی که باشه نباشه همین اسماعیل همین به الله راست باش در راه خدا باش الله مهربان از تمام چیزش نگاهت میداره انشالله انشالله با همین دعا میکنی سر جای نماز دعا میکنی خداوند همین یگام جو در کشتنی تا یا که عمرت بوشیده یا که در یگام جو یگام فلاکت داشتنی همین دعا کن همین دعا کن کار نیک کار خوب کن انشالله باور خدا هم پروردگار هم میگه که بیا همین بنده ما بنده خوب است اوخه بیا لنگری در میگه این یکی را بیاریم این دشمن میکاگی را بیا پرودش که نمیسی بیایا مقصد هر یک چیز پروردگار با سبب میکنه الحمدلله همین میگه صدقه را دی بالو همین خیلی هست همین خیری که میکنی همین خیری که اگید برای جانی خطه مقصد خیرت عمرت دروز میکنه ای بلاها نگاهت میکنه همین خیلی هست بله برای هم قدر درمی کورو باید چوست و چولوک باشه الله خودش نگهبان باشه تو مرامو همه منا الله نگهبان باشه و آمین که به هر حال باید روز تا آخر بیو انشالله خدا خواهد آمدنی هم انشالله با امر خدا میام یا وقتی سیزانی همین سایر گشتی پیتر شدگه باور که پیتر گفت میگن میری اوجا کو راحت های اوجا انشالله دعا گویم انشالله برادر انشالله ما همه وقت دعا میکنیم انشالله برادر لنگری بچه 7 کورچزاگی خدمت کدگی ساسید بود کدومیش برادر 7 کورچزادگی کدومیش سنت الله نویسانده که اکا میام پیشت گوشتین میگیرم قطیم بای دادی یک قرطاب قرضا باور که برادر بریدم بایم دادم اینا میمن دخده باور که برادر چی ندارم نمیدونم دیگه کم شد دیگه خیلی من عیاد میبره همین یک دو روز پیش همین خیلی همین تام بچه های خیلمونم با همین طریق کورچه شپی کرده بودن همین روز گفتیم یک نوار میکنیم هم مسئله در گب میزنم ما بچه بس کنین و خیلی چی کارو براست سبحان الله با دیگه کار که داشتم روسپید نکردم یک بچه ها کمی کشتنده دیده بودم جنگی همین برادر میبل صورتی میبل زگی باشه همین کی باشه همین چوتا شینا سفته است نه نشناختمش تو حال میبل نمیدونم چه خیلی میبل باشه نمیدونم اینا صورتی کریسلو انگلیسی نشون ما استودیا میبل نشوندگی استودیا میبل نویسندگی این اگر همون استودیا میبل باشه یک کنکورس بازه کی نیسته محمد یوسف آخه هم محمد یوسفی کنکورس بازی میکنه و یا میگو محمد یوسفی میگه نه ها میگو محمد یوسفی گفت نه من قطعی قمار بازا گاو نمیزنم یگانش قطعی علاقه ندارم شه بچه ساسید بود کلوبی ها
جنایدالله میگه ما را میدونه. هو الحمدلله او را نیکی اوتاش اموش انسان خوب با خدا به حد انسان خوب الله برکت شمتا. مقصد انسان خوب در چی مسئله البته که یک کس خوبی که کردی باید رحمتت بگن باید میندور شون. اونا از می طایفه ده مقصد بعضش جوره میره میلیون جمع میکنی با میندور نمیشه و با یکون گپت میگه. مقصد که به حد انسان خوب به حد میندوری کردن به حد. ای کیه میگه جنایدالله مرا میدونه؟ این همون محمد یوسف باشه. من نمیدونم. من گفته هستم که همون کانال کی باشه نمیدونم. من نفهمیدم. اینا مدیراترود میتونن که راست بدرویان کانالش ببیننش نمیدونم. من هم نشناختم. میبیل باشه دفشم من تر نمیدونم. اوی نومی اساسی من نمیدونسته. جنایدالله اندوه لنگری سیله. سلامت باشه برادر زنده باشه. مایل گوشتی نمیگیریم گپ نیست سخیلو بوی بریم مول یک به یک میزنی اگه زدن نه خیوای زدن میزنی یا جا سینیک میشه سیو میشه با کلینتو میبینن چی جا اومدی گوشتی مسلم نه خب ما سگ جنگ میکنم ما سگم جنگ کنیم گوشتی بیا من اگر خیلی گوشتی نخوایی اگر اینا بیا یک طبقه لنگری از نام بابای عظیم کلوبی سلام. و علیکم السلام بابای عظیم کلوبی. و علیکم السلام. لنگری تی چی گناه داری که مردم حقارت میکنن؟ برادر عزیز همین آدمی پراویل نره حقارت میکنن. آدمی حرامخوره آدمی نیپراویل نره حقارت نمیکنن. برای آدمی نیپراویل نه دروغ میگه لوبوی ورمیا لوبوی مومنت لوبوی سکون ای پلاژن برآمده میتونه. آدمی که راست ای آدمی که پراویل نه های او جوره همو توکل به الله میکنه تمام. برای هم قدر دشنو حقارت میکنن. دشنو حقارت یا تشتا یا کار میانه بچه. اینو ما در کورن من بکنن نه بچه. انشالله باور خدا ما یا حساب حسد داره هر یک چیز. برادر جان پروردگار ما را انسان آفریده در این دنیا نه اینکه گو نه اینکه خر. ما را انسان آفریده که از دست آمد یک کسی دستگیری که از دست نیامد ضرر تا نرسونه. آدم میدون چی نویسنده که اسماعیل چی به کنکورس کنو را نغز میبینی اکی اسماعیل نویسنده من نغز نمیبینم. هوایا اگر همو عمل شونه بس نکنن من نغز نمیبینم. من باید رو داج برادرم نمیخونم فهمیدی. من یگون کنکورس باز برادر خودم حساب نمیکنم برای که وای زیدی سخن الله رفتار میکنم فهمیدی. الله سوره مومنون در 91 فرماندگی که قمار حرام ای سخن الله را وای گوش نمیکنه. وای دیگه برادری چیه؟ وای که زیدی سخن الله برآمد وای در برادری رم خیانت میکنه. با یک گپ دیگه میگم یگام قماربازه یگام قرطبازه یگام کنکورس بازه خانه تون دعوت نکنین چای شونتین برای که وای در سخن الله خیانت کرده. ولی در دوستی تو چی خانت میبیارشه و قمارباز چشم علا میکنه در دختر چشم علا میکنه در خواهرت چشم علا میکنه در یا خش تورد برای که وای باوریده نیستن. و خیلی آدمی که سخن الله را رد کنه و بزیدی سخن الله برای وای دیگه کجا باوریده. ولی بعضی هاشون میگن که اسماعیل در باری فلان کنکورس باز گوزن ما در فلانی بای دادیم این قپل دادیم خوب کرکتونه بدیلی من کرد خانه تونه بای میداده گاو تونه بای میداده گدا شوین اینا کدام کنکورس باز میکنه گدا شوه. آمین. اینه من در سری تعام دعا میکنم کدام کنکورس بازی میکنه خداوند گداش کنه خوری بخی دیوالش کنه. خداوند همین خیلی شوه که باید برده نان زار شوه فهمیدی. 100,000 نه میلیونا شبایتیه من روزیم میلیونا شبایتیه
با میگن که اسماعیل چون برای کنکورس کنو گاو نمیزنیم. ما یا 7 سال 8 سال پیش برای کنکورس کنو گاو میزدم دیگه گاو نمیزنم. برای چی گاو زنم؟ حاضی همین کودک دری گورا داشه میدونه که کنکورس حرامه دیده و دونسته برآمده بازی کردن بای دادن یا که فلانیش فریب آج با بعضیاشون فریب کنی داد اومدنمی اولو امینا با کم کم هم بازیاشون چی میکردن پلی مردم هم میدادن از دیگه نمیتونن پلی مردم هم خفره میکنن بیچاره مردمی تو بخیر بیچاره هم نیست که بیچاره نمیتد با گبزنید نمیمونه. ای نمیتد نه نمیتد با گبزنید نمیمونه. خوب شونه کنن با کنی برویم و یارا گوان کنی هم مردم برویم و یارا نمونه لنگولی و پنگولی میگن کنی و یارا گوان یا چی؟ بعد یافت یا نمی صاف دو بلوگری خدمت مردمی توجیه شب و روز یافت یا نمی یارا لنگولی و چیم چیم فلونی و بروی ویرو گاو میکنی در گاودن بروی ویرو یک باید پول دارن پول باید پول دارن بعد برو یا نام شبه شکست گیر میزنه تا دندونات میرزه بعد یافتی لنگری را میدونه این پول نداره به هر چی گفتن میگیرن شه ایما الحمدلله دارم ما با شکره پروردگار دارم یا بانچه پول قطیزان دندونش رزاخی دیگر لنگولی ما الحمدلله ای چون نام ای چی من نداره من معنای همین نفهمیدم من نمیدونم نه ما الحمدلله ما شکره پروردگار ما هیچی کم نیستم شکره خدا هیچی خونه دارم فرزند دارم از همه ده خونه اوبو دم خلاص از همه ده برای همین انسان چیز قیمت ترین همین زندگی آروم زندگی خوب از همه ده چیز خوبه الحمدلله خداوند برام دادگی ای خونه دارم شکر پروردگار نمیگم چند جودا دارم الحمدلله ای بچه چی بگم آخه دیگه ماشین بگویم تایپ هم ده ماشین ای چی باید همین لنگری باید چی داشته باشه چی؟ سونده خدمت کردی ردنای درک گفتیم خونه شون رفته خدمت کردیم مسکو ده خونه شون رفتیم خودت نسمش لی نمیدونستم را کی را گفتی سوشین بفهمانه شو های اشان نوردین جان فهماندگی های دو ملا عبدالرحیم اشان نوردین جان ملا قاری عبدالوهاب امری معروف در یوتیوب بسیار ما یکمش ملا نیستم دیومش هم که امری معروف بسیار در یوتیوب که همین در یوتیوب در جای پایس کشکنده نویس کنکورس حرام نویس 100 تا ویدیو میبرو 100 تا ملا در همین برا گوز دگه سلامت باشون اکه وای گپی اشان نوردین جان نمیگیره گپی حاجی میرزا رو نمیگیره گپی ای قملا رو نمیگیره مایل ملا و صبح سخن الله را که الله در قرآن گفته همه چیز دوری جز سخن الله را نمیگیره و گپ من نمیگیره ای خودتون دعا گوین من بازی من گوم میبرویم قرارت میکنن ما که بازی به همون نگفته ای نه اوچه میمونن نه خواهر ولی نگفته ای خی میکنن که من برام در باره گوزنم دیگه نه توی میتین توی این وای نیست بابای لنگری این وای نیست این نویسنده گوم شانکن جنایدلو حیفای در باره اونو گپ زدن در افیرش این وای نیست این اگر وای باشه خیلی نمی نویسه این کسی دیگه مدینه دولت و ما میدونم مخیم خیلی ما گفتم که هم تاریخ شما بارم نکم خیلی و من نظم میدونم گیه میدونم راست میگوی بله راست میگوی وای مدیرت ریگ عروس خالق فرامازون های آدم نویسنده که نمونده نمو اسماعیل همون فتیر شب با شخره
من میخرم انشالله ولی گاوزده فطیر تمام میکنم بود این فطیر نصیب با یگان چیز دیگه رو بابای لنگری چی که پیدا مسکوه بود هوا چخلا بود هواش نمیدونم همین با پیشمون همین ملیسوها کوفته سن همین یوشا میروان میکوان رحمت کنه این بچه‌ها را به خدا الله صبر تیا به پدر و مادرشون هم قضیه کشیدم که برای همین مردک بودی من در سفر بودم این ویدیو را دیر دیدم من همین ویدیو را همین شوی گذشته دیدم ویدیو هم بچه‌ها را من سوسو در سفر در قشلاق بودم در بعد دیگه قفای همین قشلاق دم کارو بور ایس ویا سسته و خی نمیشه تماشا کردن همین بگه تماشا کردم خدا رحمتشون کنه به خدا هم قضیه شدم که بیچاره و یو خیلی بزیب گذشتنه ای خدا پدر مادرشون زنده پدر مادرشون زنده اکر نمیدونم همشو که نمیدونم اما بخمو هم میدونی چی خیلیشی باور که یک شروعی کردیم در تاجیکستان بعد پدر مادرش برومد نیفتیم شون به خدا خداوند صبرشون تیاکو چای خونم در پریمورسک مترو پریمورسک ژلезноводسک 68 کافه اسماعیل قرطابخانه اسماعیل کافه حلال قرطابخانه اسماعیل دهنی در مترو پریمورسک دهن پیش مترو ده بریم این فرقش نیست بینشی دور مخری نویسنده حرام ای تو میدونی ساعت چنده بفرید اسراف های کمترک نکه من اسراف انشاءالله نمیکنم من مخص میکنم نعمت الله های الله برای خوردن داده ایش دزی نمیکنم غری نمیکنم کیسه یگان کس نمیزنم نمیخورم مهنت میکنم مهنت خودم میخورم به حرام بوده نمیرم یگان جو نمی طلبم نمیگیرم نمیبیارم یا دزی نمیکنم یگان جوای نمیکنم اون بیاز طریقه خبر نگه نویسونده است سفرو ولی مرا نیست درمی دماده دیم دیجا یک چویخونه پیش همین چویخونه دا ملیسو بسیار چی تاکسیستو بسیار انده همینجا ملیسو ماگی هم تاکسی رو یک تا با یک تا درون بدرون کوفته سنه خیلی سبحان الله همین معروف یک کار کرد که به نام خدا همین بین افیر در زنگ زد آواز تو پس شد دویم باره رمدر آمدی دیگه آوازت بلند نشد نمیدونم برای چی باید ازاو گوش میکنم گپوتا نویسنده جنایدلو راست میگوید که تو دی نروز قطعی همون کنکورس آشنا بودی با بچه‌ها میبینی قطعی کدامیش آشنا بودم قطعی کدامی کنکورس کن آشنا بودم چون دروغ هم میگوی یکان کنکورس کن قطعی آشنا نیست من Просто айну боло проверка као майсан. Так ми то соза бошан айки бира. Намедунам у айну боло айра. То даве проверка као як та ба як та дидесан. Мани аму ҷоя та айки вақт. ها بچرا خوبه اون رو بگویش هم تاکسیستو بچرا میبینه نگویی مثلا مال خیلی میخوایم اون گراه دم رو ماده سلام دوبای لنگری سلام گو بچه ها برادرها خدا نگهبان شما کی؟ شورا داخی ها الحمدلله خدا را شکر الحمدلله میشه همه بچه ها را سلام رسون انشالله یه روز خیز بیای خی شورا تا گیر یگان بچه ها را گیر یه روز خیز بیای خی کی برادر میگه کی برای چی مرده را نپرتفته در تلگرام ما ویدیو را مونتاژ دارم برادر عزیز ما ویدیو را مونتاژ دارم خدا خواهد موجود پگوت او سپید نمیکنم ممکن که روزای دیگه ده یا که روز جمعه ده ممکن پرتو مشوجا برادرو به حد بسیار انوجا همش ما قطور کردگی در اوجا انا همش در اوجا موندگیم در تلگرام خدا خواهد میپرتوشون با خاطر این تاثیر نکردم نپرتن که گفتم همون زمانی که ویدیوم بر اومد میپرتومش یک نیم ساعت بیسته بعد میگیرم شون تلگرام انی میگیرم شون با خاطر که به حدی بعد زدگیان آدم تا نگاهش کنه میترسه خیلی آدم نگاهش کنه میترسه خیلی بگوی که استراشی نباشه نیست و خیلی نیست برای که همین
پوستای رو هنجوره پوستای رو هنمیتا موندگی های پچق مچق همه پچق مچق های این خیلی بگوی که ایتا بگوی که خیلی خشرو ببینیش تری و خیلی نیست برادر عزیز مثال یک پرشون نیست اینی خیلی هم ما یک شپرت افتم همون زمان گرفتم همین گپی من اگری نه پرتو لنگری پرتو بخدمون همون برادرها در قبر خوشرو آرام خوره و نه پرتو چومه که نه برادرها میگم مقصد برای دیدن اگر چی نمیشه نمی پرتو روش چی بعضش میبینه با بعضش حالی نه اوچه میمونه تا نه خواهر میگه صورتی مرده رو موندی لایک جمع کردی نه میگم جای لایک شد پروستا نه اگر چی نباشه نمیمونه میشه پروستا اوجا Президентстан слишком страшный бадай бародаро. Бехад бад. Тамом брат, не, тамом бачо намепарсам. Тамом. Барои ки слишком бад страшный бадай. Амуҷа бачо алҳамдулиллоҳ минадорӣ кардагиян дауҷа бисёр чиз кардагиян. Он навороша мепартам худо хадма видеора хушрӯ кардестам. Ки китоби хушрӯ биёяда. Ана Ивоша хай рост мегӯян чӣ дар кор партофтан. حتی باور کنیم برادرای عزیز بعضیش از صاحب درکای خودشون اومده نشناختن میگه نه میگه ایمون نیست میگه از سببی که پاسپورتشون در درون کی بودن در درون ماشین کی بودن از مو سبب بعد شناختنشون ده تا خیلی یک یگم تاکش یگم شرم داشته باشه از حساب یگم شرمش از حساب یگم خول از حساب یگم نشونش از حساب یگم نشونش بعد شناختن شونده هم خیلی امیتا شناختن شون برای هم قدر پفتور میگم چند بار گفتم ای با میگم این نصیب تقدیر برادر عزیز ایجا هیچ کس در ایجا وینود نیست فقط نصیب تقدیر خداوند چیزی در کج دبوشه نصیب تقدیر داد امور رو ببینه برای هم قدر برادر روز بود شده بود بله روزی بود وقتی که گرانیتسا میرین همین خیلی اگم رای دور میرین همین تاکسی های گرانیتسا را با خدا به حد سلیشکم بسیار بزه بعد های میکنن اکا مردک بوری باز میگی کدام خر سر کرسای گو سر کرسای یا نمود میرن که با خدا در پارتی پیششتگی باشه ای دستی ترمز کنی را کو قطار شوفیا همین من اکا دیگور نمیدونم که من اگر در پیشینم کو قطار شوفیور ترمز میجکم گفتیم گپو گاز نه اکا ما نمیتونیم همه شبت گفتم بچه‌های شم هستن دونه که بسیار تاکی باید احتیاط کنم به خدا سلیشکم بزه بی بعد های میکنم بازش ببوی لنگری انس جان زنگیرم یکم تا باشه خونتون ده زنگیرم اکا میگه مرب که میگه بوزن میگیری بخواه اگه انس کفتیز ده چخیل هم بچه 14 تا نه اخی 4 تا گفتیان 14 تا نه همی در می یوتیوب کو مرا یدینی می گپا در لوگوجو گفتگی میگم یدینی مرا همی بعضی نومرداش میبرم برای زنگیری میگنم تمام دیگه ما انشاءالله الحمدلله ندارم گنو همیست با مسئله زنگیری ده میگنم خیلی چیه مرا بیام بگیرم من نگیرم شد من مرد بچه هم بعد میگه تو مرده کم نب دسته چی با میگیرمش انشاءالله یو داری رو دا کوکیولی باید سار کنو بویا گوگا انس نمیتونی کخا که تامه ایمی نومت معلم مججوره من الحمدلله نر اومدگیم نر میرم پروردگار همی دو میکنیم که خداوند ایمی رنگ شما وری نو جوان مرد شیدن در خداوند همین مرد بچه بکشم برم بابای لنگری بچه دو رای بخدا بابای لنگری من همین لنگری 7 سال میشناسم همین خراب کرده اپشون شانیگه که همین خرکتر داوری اینه هوزی اینی می همه همین خرکتر شای مردک بوری
همین زنگیریش نه که من همون دورش بود حاضرم هست این سیر نکرد چور تا ما 16 سالگیم زنگ گرفته اومدیم خیلی چیکار کنم خداوند همین نصیب تقدیم در خیلی کرده نه که حرامی نکردم الحمدلله زنگ گرفتم فقط زنگ گرفتم بعد همون پلی کالیه چه شد پلی کالیه خلاص شد پلی کالیه تمام کالیه 6-9 سال ترمت شد کالیه این همون یگم تک شد دیدم هم خونگیات یگم تک شد دیدم صبر تیا پدرش ده صبر تیا و خداوند هر چیز زودتر آزادش کنه خودش ده صبر تیا سمی مهم اما کالیه را دستی گفتن همین شما را هم بیچاره را کارش گپ نیست نه خیلی چیکار کنیم اون مرده کمیه میگه که چی شگک میگه چند زن داری میگه سه تا میگه در شهر داریم یا 3-4 تا در اینجا داریم اینجا داریم تا داریم بعد میگه خیلیش میگه چیش میگه که چی خیلی مرا بگنم زن بگی بعد من نگیریم شد اوخه نه دوربای پرستت بسیار استفاده نه برادر من خیلی یکی چیزا نو برو من کنش نه برادر از اینا در کنش نه زن بگیری خوبه کنش نه بگی بلوبایتت بگیریم برادر رو چی با بگیرین یگو مایده مسئله زنگیری ده یگو مایده همین ترمز نقپین نکشین ترمز کجای دمی آوی معقول دیل تا برای نوسی حرامت نه بگیر زندگی که برادر بگیر زندگی که شلو با هم رخت خداوند برکت شد دکه خدا زده نخوب قد هوای دامی لنگری استفاده بری پاد ایک پدر آخه اوتا نداری زنتیان مره اوتا نداشته باشی خب بیا یگان کسمه یویم اوتات میکنیم یگان سمی جمع میکنیم اینه اوتا شفتیم باری مده اینا باری مده اوتا شفتیم میگم من خودم زنت بیتم کردن نوشیگی سر اما مردینه خداوند برای چی داده برای کی داره اسماعیل فرزنددار شوی نسلت زیاد شوه خدا زده در لنگری استفاده نمیبری و یوخی مر به همه رو زد اسماعیل اب بچه اینا اوتا شفته میگم من خودم زنش بیتم ها چیزی گفتی بابای لنگری بابای لنگری چی برادر گفته ساکل در وقت جوانی چندین سری چی را میگه خوردگی عروس خوردگی نه برادر من خیلی ایتاری نبودم برادر من گرفتگیم من زن گرفتگیم من فقط زن گرفتگیم برادر تاری بگوی که من مقصد عروس بازی خیلی من باور که خیلی نه من زن گرفتگیم پرسا گرفتگیم اینکه همین معروف یک کار کرد به نام خدا هیچ نفهمیدم گاز دنگیر بابای لنگری میگه یک کیسه برای خیلی نمیدونم کیسه کی را بریده موخی چیم نمیدونم لنگری دخیم کی هستی هر نه برادر گاه رد کرد که تو میخریم خیلده تو میخریم تو یک حرام خره اگر حرام خورده باشم پروردگار خارم کنه که اگر حرام نخورده باشم تهمتم کنه پروردگار همین سحر بخیزی که خواهرت زنیمه شده باشه الله اکبر سلامت باشیم برادر من دماده تایم نه حال زنگیر نیستم دیگه نه نمیگیرم دیگه زن نمیگیرم دیگه ما بس کردگیم بس گوش از زبان میگه چند تا هم اگه گرفتگی بابا شده است زن نیافتی تی آخی بابا جان شده زن دوراش آخی زنی 14 ماه 15 ماه بابا جان زن بسیم شریفوف قطی بوبوم لنگری یگون وقت جوره میشین برادر عزیز من صغیرت تکبر نیستم
قسم به یگانگی الله دعوت کنه که بگه که هنچق واری گپ نمیزنم بیا این همیجا برادر تا برادر ایمایی سلام علیکم اکنیم سیو ای پای کارمون بشم قسم به یگانگی الله این دست من میوردونو که من تیارم در برادری کردن مدروی رنگ هنچق واری گپ میزنم من نمیفورم برادرو من ندارم خیلی خاراکتر برادرو بعد تکبرای به حد تکبرای خیلی به حدی بعد تکبرای گرم که برادر عزیز ما در مسئله برادری کردن ما صغیره کینگیر نیستم اینمی جا میزنن میکشنم اوست میگردم با خودم زنگش میزنم ما همه پیداتل نباشه که من پیداتل اگر قطیم رفیقی کنه یگم خیانتش نرسم یگم پیداتلی نکنه که خیلی ما تری صغیره چی نیستم من خیلی برادر عزیز ما بگوی که خیلی صغیره تکبر من خیلی برادر این هم امروز هستی گرفتم این هم امروز هستی برادر عزیز پگه نیستی نزد الله ده همه جواب سوال دارم چند کامت میدونه چند قدر یا مینوت کامت میدونه چند قدر ما قطعی همی ایدی بیگ زدیم ایست زد من ندارم برادر من خراکتری ندارم که من خیلی کاری کنم من ندارم خیلی من در مرد بچه باید خیلی چیز نباشه برادران آخی نه به ناموس نگاه که وقتی که الله ما این چیزا گفتگیه وقتی که الله ما این چیزا گفتگیه تو میگویی که اینه ای ایسوی دایوسی الله ما برای ما این چیزا گفتگیه تو یا چورتی تو یا شپینگالتی در حیات متر کجا گوشت کنم کاغدا الله ما میگه که بنده ما تو تکبری نکن کاغدا الله ما میگه که تو تکبری نکن ما تکبر نبینم و تو کی هستی вообще من ترا یا راست گابگو میگم که پاشول تاک تاک هوی بخوایم جا میگم چه تمام بوی لنگری لبای یا گابگو از اگر امو گپی که مثال گیرم امو گپی که انا اسم شریف شما گفته اگر اوه یگان بلوگری به پادپیس شک میگفت پادپیس شک کامل گذاشتو یگان کس نه عطفیتش میداد ایرما گوش کدا ایرما یاو نمیدونم برادر ایرما یاو نه یعنی زدن و کوفتن و اینمی نه من برای اینمی یا پرسموتری حرام و اینمی یک کارای اینمی خیلی گودک بازی بجایی که دوست شویم برادر شویم یا دیگر در این فلان و فلان و فلان گفته شیشتیم بخدا با میگن که در فلان جا سیل اومده در فلان جا خیزش در کنش نمیشه خی ما این روز برادر در برادر رح نداره میبرویم زیدی برادر این قدر این بیت نه زن مونده سیان چه نه خواهر شما برادر آلی بله صدقه نام الله شم بخدا با همین بنده رست داده با همین بنده ها شهید چی نمیگه ای باور که ریش در دیسکاتک چی میکنی من لوبای جا میرم برادر من دیسکاتک هانی میرم من لوبای جا میرم میبرم لوبای جا بچه تا دیسکاتک ول تا دیسکاتک را ندیده بعد من دیسکاتک هشانی میرم رازبور شانی میرم لوبای جا های من لوبای جا میرم میدرم لوبای جا با میگم که لوبای جا میرم میدرم نه فراموش نکن که لنگری خیانتکار نیست لنگری حرامخور نیست لنگری یگان کسا پستاوید نمیکنه لنگری یگان گهیزیوت نمیخوره پروست من پای زندگیمم شما ای با ای گپوت شما همین کانفلیکتون سر شد ایرو یا یهودی خدا زده ایرو یک یهودی بله یا یهودی اقی پدر حرام برو ما مسلمانو را هرچی گفت لنگری ویدیو کرد اوزو یا موندک خیلی یگان بغمغ یگان چی نماخت و دو اقارتای بیزیب کرگی بود لنگری یا کانالش موند انا برادرو در دامده و یا در کانالش موند و اسم شریف برامد گفت که طول همون جره شما یا موزیکا میمونده یا چی یا یگان آواز میمونده گفته وای کرد انا ای اولی ویدیوی اسم شریف نبرامده رمضان خالی قف برامد دویده
نخطی پیش نه مرا چه میکشه نه مرا در این چیزو برو در ویدیو کرد گرفت جنگ انداخت هم مرا خودش قفا شیشت نه نگاه که کی اسماعیل رمضان خالق گشت قفای با همون کار باری خودش اینجا باید رمضان خالق نگورای او ویدیو یهودی را لنگری گاوز دگی نیست قطعی او یهودی خدا بخبره ایش خالق گاوز رمضان گاوزد زپس کرد خودش در کانال خودش نموند و در لنگری داد لنگری را پیشکه کرد لنگری تو پرتو گفت همین رمضان دونو دا با خدا همین رمضان دونو بعد میتونه دا با همین آدمو را جنگ انداخته و تو داده میتونه با هیچ که هوای نمیبینه گو همین تخیط کرگی که توزی باید بگی که من کارش ندارم گازل چاک شون بین گازل چاک ولی من رمضان میگی من کارش ندارم یا نه کی من ما دریاگم کس کار ندارم برادر همین رمضان کو گوش که همین رمضان جنگ می اندازه کو خودش قفا میکشه با هیچ که هوای نمیبینه حیاتی همه میبرو میره بخدو نویسانده اسماعیل چی بای کتگی میکنی بسیار چی کتگی کرم یا توقی پری چرکی چی دستر موندگی چای خورد چی کتگی کرم نوشیگری سرت کتگی میکرگی رنگی بنای دیوونه باباش کجا شدی باباش بابای لنگری برو من این جنگی اینو را امیر لنگری را قطعی اسم شریپوف رمضان خالقوف جنگ انداخته گه جنگ انداخت خردی اینو را خودش قفا کشید رفت در قفا شیش ما هیچ جنگ نمی اندازم ما حقیقتا گفته سماخی همه تون دیدینم و چیزا رو همه تون شاهیدینم و جا بیای فطیر خیریم بچه ها امی اسماعیل توی یا نه امی اسماعیل منم برادر جان چی بود اکا اسماعیل خطا بگاب نگی بخ اقارت نکنیم برادر زنی و چگنو داره به عقلین شما چین با خدا خطون زن ندارین زنی و اقارت میکنین بسیاری بعد زبلکی رو ود نکه دیلورون چی در داری همه زبلکی رو ود کرسی ایالاو بچه آدم نموندیه همه یالاو زبلکی رو ود کرسی نکه زبلکی رو ود آخی نویسانده ایغوار آن انا جورا من پیاله چای مخونم دهان مخالی کنم بگاو میزنم جورا اساس شنقل کنم چی شدگه یا یهودی خدا زده بود کو یک خداوند خار و زلیل کنه و همون خیل همین یک بمبای در بالای سری همون فیردوس نزده همون اسرائیل که هوای میمرد خلاص میشدیم بعد یک حرامی یهودی یا بربر بلوگرها را بازید یا دیگریش جنگ انداخت نگاه کنین یا یهودی تونست که یک چند بلوگرها بازید یا دیگریش جنگ انداخت برادرای مسلمان بازید یا دیگریش جنگ انداخت همو یهودی قطعی رمضان خالقوف با تلفن گاو زدگه همو حقورتایی که هوای کرگه بسنی رمضان خالقوف کرگه رمضان خالقوف او ویدیو را خودش نپرتافت در کانال خودشو در کی رو در کی بابای لنگری در بابای لنگری داد همو ویدیو را بابای لنگری او ویدیو را در کانالش پرتافت
бо ҳаму ҷои ҳақоратҳои безеби кардагӣ ава ягон музика ягон хеле ягон бғай мғай ягон эффект бемон қай хуб мешуд ҳами хеле намунда ҳами видеора прямой партифтагиай дар ютуб фаҳмидӣ баъд ҷурат блогеро чанд таш биромад гуфт ки ҳамин кори хуб накарден ҳамин чиза бояд я овоз мемунден як чӣ мемунден ки одамо гунаҳгор намешидан мақсад касе гӯш кина ӯ гапои вая гунаҳгор меша гуфта ҷура ҳами хеле гуфтанд ба ҳами эсем шарифам биромад ҳами гапа гуфт ҳоли видеои эсем шариф набиромада дар рӯи видеои эсем шарифов картинкада сурати ки буд Рамазон Холиқов ҳамун видеое ки дуюм видеода сурати Рамазон Холиқов мондагӣ буд видео премерада мондагӣ буд видео премераш ҳоли буд нашуда Рамазон Холиқов сразу видео кард адрия мошин шиштагиай мебиёбо мега ки бору шейхи анима мекуна мега ки акт хата пеши ман овара ки ман линна да фалон ҷо занам мега эсем шарифову ба чанд гапи дига эсем шарифа мега я одама меброра мега ки нимин мақсад эсем шарифов ҳамина фрею карагай фалонқа пули ҳамина гирифтагай мега бо ӯ як кали дига буд ваям дар бораи эсем шариф фар гап мега ҳақоратҳои безеб мекунанд аз сам дели вай ҳақоратҳои безеб карагай зан хоҳар духтарам хеле ҳақорат карагай да вай баъд ҷура ба як кеи эсем шарифов завадид шуду эсем шарифов завадид шуд баъд вай айису гиронду инуш айису гиренду вайш айусу гирон инуш айису дига ҳами ҷанг то ҳозирам рафтесай як моҳи Рамазон ҳами ҷанга бас накардан ҳами фитнара бас накардан баъд ҷура Рамазон Холиқов худча қафо кашид Рамазон Холиқов худча қафо кашиду эсем шарифов қатъи лангари ҳолиам шапидесиян ҳолиам шапидесиян ба некем дар чи ами бобоҷон 88 чува дар бораш видео кард ҳами чиза ман нафаҳмидам ҳами бобоҷон 88 чува видео кард эсем шарифов и чои ман тамом шуде чои дурага буд бовар ки роҳат кардем ӯ дилором ҳақорат накунен ви охи ҳақорат накунан ҳақорат накунен ки ҳақоратгӯяк нашава бача накуне ҳақорат ҳақоратгӯяк накуне дафшаве Идрис ноляк дилором ӯ далид накӣ бе ман ҳами калитаи дилором гирам ба худо дилором нафаҳмидӣ ту ҳозир бе ман калитаи ту гирам дилором калита гирифтум ай дасту дига калит надорӣ ту натури девона нестам чӣ девона ман ҳақорат накуне не бача чӣ ба ҳақорат мекунем ина Идрис ноляк чӣ нависонда буда ки ман нафаҳмидам дилором ту гирифтӣ заблакиро ва тушкарӣ ман намедонам вай чӣ нависонда буд ман бояд медидум нависондагӣ ва ёхи мегирӣ ай пеши худтон удалит мекунӣ блок мекунӣ барои ҳами қа гирифтагӣ ҳами калито охи мегирем оли калитотон ҳамаша ай дастон мегирам бесе ман ақалан бинам авай чӣ нависондагай баъд гирен удалит кунен охи ба гирен заблакиро ват кунен ҳами аҷоиб хеле ба худо нависондай барои мега одамои қишлоқиё Москва мебиён либосотон кандагӣ бу я одам нависондай ба худо ту девонаи астағфируллоҳ гу бародар гапа дигар ҷонабар Исмоил Қурутоб ка аксия пагаҳ иншааллоҳ пагаҳ Қурутоба аксия мекунем дига мезане Қурутоба ай пагаҳ бегаҳ иншааллоҳ аксияи Қурутоб мешавад дар Қурутобхонаи мо оли бесе ман як чой бе чой махрам хай ба як чой дига дам кунам оли як пиёла чой дорум дар пешум сразу вегу бе як чой диг чой дам кунам ҳамин чоям ку мардак бори маззаш хурданаш
چای دم کن در زمستان دارم. باور کن بعضی آدم چای دم میکنه میگه او خورده سیم هیچی معنی نداره. آخر همون چای قاق ریز در درونش یا دم گردان که همون چای مزه یا مزه کنه. بعضش میگه همین چای قاق چای قاق میری یگان توی آش نهار میمونی میگه قاق چای قاق میدوزن. آخر هوای علف قاق شدگی خیال امی بعضی جا میرم میگم چای قاق گیرم در کیسم چون را امی توی و معرکه یگان جا مهمانی رفتن ده بعضن وقت میگم این چای قاق گیرم بعد همه چای نیکم چینم بخدم ما ساک چای قاق دازم این چایشون رنگ نداره. همین بعضی جا مهمانی میری بشخی میگی آخرم وای خوبه. اکا اسماعیل نیسته یگان کرتوب ای پگاه هسته انشاءالله. اقراد نکنین ای بچه اقراد نکنین ای بی چو اقراد گوی میکنین بچه های کلون ای بیاخی نو شگری هم مردینگی تون شوه یا شما داره نوخی خرم داره اویا. اینا نیزویس نورابین چی اقراد کرده نو شگری با من خر گفتم ای دهنی من اکی خر برومد اینا سراز خر اقراد داره. چشمات خوشرو شده چای زدن نویسته اسماعیل بینکو چیکا کارات کرد چیکار کرد خیلی قرات کن ولی من به او دلیل میکنم شما من اول بینم یا بار سلام علیکم اسماعیل کوه برومد یگان بار کویس میگه نه راستی گپ نبرومده ایم اسپت که تا بالای همون کوه را برو آخه خونی ما خودش همون قریبی کوه ده خونی ما همون کوه ده نزدیک همه خونی آخران قشلا خونی ما. اسماعیل چقچقی کمان گندم داره و نکردی یک شب 10 هکتار داره. اقراد نکنه بچه تو بیناموسی ای استغفرالله کنه چشمات خوششده سلامت باشین. اسماعیل عکسی هیجامه رو هم بگو آخی نیوزی عکسی هیجامه نیسته عکسی هیجامه ندارم. بچه یا خیلی گب میزنی میگفتی گو شفی همه چای خونه خودت باشی ای استغفرالله گو بابا جان زبیرف من چی شفی چای خونه او یهود در جای ما میشه و او در وقتش قرآن میخوان این شگری سر شوه که نویسنده مصطفی کی مصطفی والا ای اقرادگویی نکنین بچه ها چو اقراد میکنین به خدا برادرم هممونی گپو را نگینه او بالای به خدا روزی تنگی با همه برادر به یادی برادر میزنه به خدا بچه ها بین اختم برای یک کارای نو چیز بی در کار اقرادگویی نکنین او بالای همون مادرها چی گناه دارن باور که همون مادرها دیگری تا دشنا میکنین بیچاره همون چه شما را 9 ماه بعدشان گرفتن کلان کردن تولد کردن تونا خوراندن و پوشاندن و گفتی او گپا گشنه و تشنه نموندن تونا ای کوچه ها جمع کردن تونا کلان کردن به همین روز که شما ایده می روز اوچه یا دیگری تونا اقرات کنین وای یک شبه آن رنج که مادر کشید با 2 جهانش نتوان برکشید. زنده باشی آزاد زنده باشی دلارام برای خواب تو خفه نشه در کار نشه وقتش بیت میشینی بچه تسکلت موزمن بنویس نمروتا کی برای چی جنگ داریم برای نختان اکا اسماعیل مردم کاسموس رفته سر ما باشه هیچ بس نکردیم یک دیگرمون اخورات کرده همین ما اخورات کنی را بس میکنیم همین اگو کلی تته اکای دیلدم جناید لوسی کی هم استودیا می بلتی کی آخی من نمیشناسم ترا دیلارام همی تو نرم دیلارام سکرتر باشه اسماعیل ای بلو چیزم به کلید داشته
کلتی کارخانه در دست یمین کلتی کارخانه در دست یمین بود لنگر راست میگنه که چی در کاروچه جون را حقارت میکنین اوه یک گوخی اکا اسماعیل خفام کردی حال دیلارامی قبیس آرام شوی بر یاد میگیری با کلتا میتیم تبا اسماعیل عکس میگی کو گبزن چند سو میشوه با یک پارسی قرطاو اکا حاضیرش تا پارسی قرطاو جورا 340 سمای قرطای بگوش قرطای بگوش 380 سمای همینه او کرد عکس یک کرده 250 سم کرده همین دفعه هم اکا ولی نمیدونم از که قطیم کارگرو باید مسئولیت کنم از این بخدار ریشه نشانه برواره این نه که ارزان میکنیم انشالله ممکن 250ش کنم ده اون دفعه 250 بود یک چی جرغوت بود یک خیلی استکان جرغوت بود انا بود نیم تنون نون نبوده از سقفلو یک چوینیک چای قطی بود همش 250 سم بود ویدیوش در کانال مست درو بینن اخی سلام و علیکم السلام و رحمت الله و برکاته شیر اینار چویا بزن در اروپای مردم پروکاسیون اخورات نکنین دفع کنین خیلی یک استودیو می بلیق کمرباز میدونم نه این کسی دیگه کلی تتش کو میشناسی کی تو اخی من ترا میشناسم چای بزن شیرنا چای بزن گل پسر تازه شود مغز سر چای خرید در کافه اسماعیل خرید با همین در کافه اسماعیل با شرط چای تونو اسماعیل دم کنه دیده اینا شعر نویسوندن در کره چای بخور گل پسر در کافه اسماعیل آزیرم همیجا دهیم یا آدم نویسونده برو دفشمه برو مولیم اقرار نکنین ای مردم در کزان کباب بود گاب ندارم میگه زور سلامت باشی به حد اوقاتمون به مزه برادرو سای رحمان جونای نویسونده کسی سای رحمان کی باشه اسماعیل اگه پد میگم بین ویدیو رمضان و پرسموتروش 2-3 هزار پرسموتر ولی یگام ایغوا میکنه پرسموتروش بخیزه گفته ولی بینده وای هر کرت پرسموتروش در زمین زنه یک کس با یک کس جنگ میاندازه یا میبرو یک کس دهتوید بیتیه نیست یگام نام بریام نکن ایدی قربان نصیب باشه میام قرطاقوری های سمره گاب نیست بیاین حتما بیاین بچه های سمره گاب نیست سیخی برادر تاجیک درود به شما سلامت باش درود به شما پراگان اکادمیو به شما نیز درود برادر گابزانتونه ایمر به همرو زداخی خدا زده حرام اکا تو گفته اکا نگاه که خدا زده را تو خیلی میکنی گفته دیگه گاو نزنه ایمر به همرو زد حیوان نخواد تو آدمی گاو زن هم خیلی اخورات کنی بعد اوتاد گاو نمیزنه اوتی تو گنگای اوچاد گنگای مرنو شگریته همو خورک جان حس نویسته گه چیه خدا زده خواهرت گاو نمیزنه ترا اوچاد گاو نمیزنه زن اپات جیانو دخترت گاو نمیزنه بعد فکری اوی رو نمیکنی خیلی مایل اکمو بگونه بعد با گفتی تو به این اقورات تو نویسوندگی اگر یکی اوچتی گاو زنک باشه تو بعد اوچتی خطا اقورات میکنی خواهر خطا اقورات میکنی اقورات گویی نکنین برادرو سلامت باشین سلامت باشین اسماعیل اگه پگه چای خوری میریم کافه اسماعیل نکی خود چای دم گاب نیست
نبودم در تاجیکستان بودم علمشاه عبدالله فاخی تاجیکستان دا بودم برادر نو اومدم آخی دی نو اومدم ای تاجیکستان خیلی بود نبودم 1 ماه و 12 روز 1 ماه و 12 روز جورا در تاجیکستان بودم نویسانده که اوقاتات خود تعریف نکنی هیچ که تعریف نمیکنن چوا برادرها به حد تعریف میکنن باور کن خیلی که هر که بیا خور برادر با تعریف هست نیست با بهامتی برادر جان سلامت باشین برادر اسماعیل توچکای قروتا و همون پدولی حاجی دل شده ای پریمورسکی ای ها او اسماعیل پریمورسکی انمو آدم من برادر ای حقارت نکنین ما مادری تو بچه بدبخت نخوا مادر حقارت کنی بیچاره صدقی نامی اوچه شوی اگه گردیم ترم اوچه تاخورت کنیم با اما اوچه چی میبره که مردنی تو باری به فرزن پاور در کار نیست نیستنده نه پاور در کار نه ای بدبختی لینه ای حرامزاده شلوبکه چی گناه داشت شلوبکه پاد ریزینه چی گناه داره که تو شلوبکه را خورد کرسی ای مر به همروزته پاد جا نیوی دیگه شلوبکه ای خدا زده حرام همون شلوبکه زبان میداشت کو میدونی چی میگفت اکتا رنگ خدا در خورد میکرد فهمیدی همون شلوبکه زبان میداشت میگشته کنه می حقارت تو کاری شکو همی حقارت میکرد فهمیدی ای مر به همروزته نخو پاد شلوبکه را حقارت کنی توبه کردم خدا این مردم کی جو رفته است شما توبه دیگه همه چی را حقارت کرده شدن نوبت به شلوبکه رسید بعد حالی کدام روز یگام حیوانش میبرو کلوچ حقارت میکنه با یگام حیوانی به تربیه دیگهش میبرو نسکی را حقارت میکنه و این دیگه لبای چی را حقارت مونده گرفته است یعنی لبای چی را شلوبکه چی کنه داره ای خدا زده تو چه نداری ها سگی لعین تو شلوبکه نمیپشی بعد همون شلوبکه خودت اگر همون شلوبکه پاد زبان داشته باشه بعد یه همه حقارت کرگی گفتی او گپات فلانت میکنه که در پاد میدرویه یا پاد میکشه وای نخوش شلوبکه را حقارت کنی پاد دیوانه بوده به خدا به من امید بدبخت و دلیت کنم که به حد حقارت های بزیب کرد تمام و دلیت شد سگی لعین بین حقارت شد بین خیب و دیلارون کلیت دادم تا نگاه کم کم نه که بپرید و پریجدن و دلیت نکن آخی تو میتونی دوست خدا زدم کی را میگفته باشه این ای پهت تو با کی سازگردم ای استغفرالله کنه سگوی لعین استغفرالله کنه خیلی حقارتا نکنه به خدا با این درجه را این مردم به عقل شده بودن
4 نشکرم رفت. تو چی زدگی براتن؟ هیچ نزدم. استغفر. چای خوردسم، چای درگه خوردسم برادر جان، هیچ نزدم. همی گپ همه میگم آخه همی چشمای من خداوند همی خیکره ای بی من چی آخی اکه چشمم خماری شد گفته خیال میکنی دیگه همه چی را میزنم آخی هیچی نمیزنم. چای میخورم فطیر میزنم، اینا قروتو میخورم، شوربا ما هیچ چیزی بزرگ نمیزنیم. همی چای میخوریم اوقات میزنیم و اینیم خیلی یکم ارسیکولا میزنیم. انا بعد فطیر شوربا اینجا کازان کباب و گاخیروز ششلیک میزنیم. با یک که اشتیامون هوی میشه ششلیک میزنیم. بعد چای درگه میزنیم. به چای تمام شده چای دم کنم بیام. اسماعیل برات بگی بلوک شون کن. بلوک کرسیم. استودیو مبل کیا خیمم باید دو خوی کو دیونا کیا استغفر الله کنیم برادرای عزیز. اکا اسماعیل پانیاتکای گودکی دوروش بسیار آنیاخلش گودکان اینو با خدا بازش به حد هنوش بیزه بی باد بدای مردک بوری. ما ای خیلی حقورت چه ناو دیدم. شلوبکه را حقورت کرنه. شلوبکه چی گناه داره؟ پات شلوبکه را نخواد تو حقورت کنی. توبه کرم خدا. او باینیم خیلی اینه مصطفی نویسنده همین خیلی میکنیم که دیگر ملت ها سنگمون میزنن دروژ ننسیم امروز. او عین می حسابای به خدا ما خودمون به خودمون ساز نمیگیریم. بعد دیگه ملت ها میبروین حقارت میکنن و با گاو میزنن و با نه دیگه اسماعیل من و اسماعیل نیستم. من سرود نمیخوندم. سرود نمیخوندم. من یوتیوب نویسندگی نمیشناسم تو خی برادر. الله غمون داده باشون بخش. نه غمون ندادی و نه که خطا معرفی نکردی که شناسم تو خی. کی بدی؟ باس میگو شعر اینا رول پرچاتکی را حقارت میکنن. اینو میکنن. اینو شلوبکه را حقارت کردن که اکه پرچاتکی میمونه. نویسنده اکه اسماعیل گپای معنیش میخونی به معنیش میخونی گپای فایده نکش خون. خونده استم که ایش نگاب میگفتگی ده. بابا تاقی سرد خوشروی سلامت باشی. معلومات پهلوانی 114 34 اقرا. معلومی پهلوانی. خب شما مسکو دین که؟ بله من مسکو دارم. من سانت پتربورگ دارم. اودم برام ده سانت پتربورگ دارم. قریب خدمت در مسکو گیرم بود. من سانت پتربورگ دارم. دیلا نزدیک کسی بنشین که از دلها خبر دارد. به زیر آن درخت رو که او گلهای تر دارد. به بازار عطاران مرو هر سو چو بیکاران.
به آن دکان نظر بین مای که در دکان شکر دارد. به آن دکان نظر بین ما که در دکان شکر دارد. دیگه پا گفتم شکر دا یادم زد چویم دا شکر دوزم. قاشقی من ندیده چه خیلی قاشقه این قاشق شکرخری منه. من با خیلی قاشق چای معده شکر نمیخورم. امی قاشق کلان قطی دو تمه دوزم یک کمشه اینا مثل ما که قاشقچی معده قطی این معده ریخته قاشق کلان قطی دو قاشق میدازی هم که یه میکوی چویا فاتیره معده ریزه میکنی تر میکنی چوی دو جر میکنی فاتیره تر میکنی جر میکنی آیدی مزه فاتیر میبرو بابا انا جورا چوی درگای چوی راحت اینه که نستم داده استودیای میبل من ندارم نمروی و یوخی به نیکی قطعی هم استودیای میبل تون کیا یوخی هم استودیای میبل این استودیای میبل شما میگفتگی نسی کسی دیگه نویسنده اسماعیل شکم دم کدای بغضی استغفر الله گو نخو مرده کتم خیلی سوالتی بی عقلی چیه همی نه 24 ساعت کار نمیگه که اسماعیل انسان خوبی سلامت باش تو جین داری اگر نویسنده کسی دیگه کار ندارین چیکار کنم منیو تونو میگفتین منیوم لگمن شوربا آش منتو قروتوب به گوش به گوش هر دشست فطیر شوربا کازان کباب ماهی ششلیک چند همون ششلیک های بعد سامبوسه های خیلی با جلنی تون باشه گوش بیریون میکنیم مقصد دل جگر بیریون میکنیم جگر کباب میکنیم و انا چیز مقصد با بعضی آدم ها اصلا میبیوره میگم گوشت میگیره 4-5 کیلو رو میگه اسماعیل جان همینه یا جرگان که یا تاوشته میگه ایسوسوش که بیار زنه میگه میگیریم با جورت گوشت بیریون میکنیم بعضی آدم میبیوره دنبه گوسپانده گوشت گوسپانده میگه اسماعیل همین دنبه را خطی گوشت گوسپانده یا تاوته پیوز ریزه که مایده بیار یا ده مشکشه میگه با پاجیلان یا وای تیار میکنیم بیوه میخرم اینیم خیلی کروخی کور همین جورا بگردم ده که اسماعیل همی گابزنی خود در راحت میکنم میفورم بشینم گوشت کنم سلامت باشین برادر جانم ما پروست نام همتری نوشتگی من حرام خور نیستم بخشان تو مودا باش نام تعلیش کخی اسماعیل با خدا گرنی چخچخ میکنی نسترینی رو میمرداری یا بلا کر بس کده یا کفه بکشو انشاءالله میشه باشید استودیو ما بلا دوب کم نکم از این پیرمرد تفتی یک چی همی سوال نویسوندی این او آدم نیست اخی این کدام دیگه او کنکورس بازا افیرای من نمیدروین اخیه او کنکورس بازا من تماشا نمیکنن و یا بازینگرم و یا با دورم بخه چونه با تماشا میکرگی و چیت میکرگی دورن سر مدر گرفت قطعی همی سوالات نه نویس همی سوالا بسیار یا بار نویسوندی بس اخی یا سوالا یا بار نویسوندی بس 10 کرات شدم یا گپا نویسونده سی تو جین داری نویسونده این ابی ادریسش با این نویسونده اسماعیل شکم دم کرده بغضی نویسته ایتش اخی نخواد تو پاد همی سوال دا مردکی با کدام عقل دمی سوال داده سی اخی پاد اپلی تو خورده مخ کار چه اخی پاد همی سر ویران میکنی نه شگرید قطعی همی عقل اکا چی خیل بیزنس که شویم شما چی خیل که شدین زنگ در واتساپ هم چخچخ میکنیم تو میدونی که دیوانه ای استغفر الله که برادر دیوانه نیست من 100% اکا اسماعیل سنگ پتربورگ مسکو دا داخل میشوه سنگ پتربورگ دیگه مسکو دیگه کراچی همی ادریس جان نویسندگی همینا چار نکنین دیلارم
ادریس جان نویسندگی همین 4 نکته همین سوال بسیاری بد نویسنده است. عقل نداره کسی هست به خدا. کسی هست واپشه عقل نداره. داف که 4 نشکن روا. نه نشناختم رمضان سفرов نشناختم استودیو می بلد. اسم وضعیتو سوز نغز است. الحمدلله سوز وضعیتو. دیلورم گیر همین ادریس جان نویسندگی همین 4 نکن یا времени محکمش کن. نوروز برو بیو من تدم چی تیم یا بایتیم یا کلوچ تیم تا اکای نوروز خودت برادری کو. اسمای رنگ شرک شده نیستن. اینی آدم اسمای رنگ شرک شده گفتنم یه آدم بلوک را و دف شوه. در بالای خودت نوشته دیلورم. خای چی با شرکت میگن که نوشته کسی بی عقل آخه. نمر داری؟ بله نمر دارم برادرای عزیز. السلام علیکم و علیکم السلام و رحمت الله و برکاته. نویسنده مردک 4 نکن بو منبر بلقم با سبای من وایران کران گیرن همین مردکی بده وای سگ بچه دا اوجا جکیدن گیره گپای به معنی و من دا ایجا وای گوش کرشینو. نویسنده خداوند چشمای همت کور شوه بدبختا. استغفرالله. اندری نیکولایویچ دعای بد قبول نمیشه میدونی. تو دعای بد کردی چشمای ما چی گناه داره؟ چشم من چی گناه کرده؟ چی بدید رسیده؟ سگ خواه کن خواه میرایت میخیزه میره مولی انشاءالله. که اومد یکا دین اومد اومد تاجیکستان دین سهری بچه نیست یکم پیولا چای خود تا قضایسی مرحمت کنیم بیای مشقن حالی ساز میشه انشاءالله. اگه جورم با من برادر اسماعیل دوستی من خودم همش در ایرانم که نامی کانال حرام خورد چقدر پاپولار نیه برای که چای بسیار من این استودیوی میبیل من نمیشناسم تا خود نام تا معرفی که برادر های میگی و تو چه خیلی برادری من تره نمیشناسم آخی نام تا نویس من شناسم نامی کیم کی را نویساندی بود که اومد یکا دین اومده بودم برادر دین اومده بودم پیاز مخری نویسته اینش با یا آدم نویسانده تو شیطانی چی چارت خود چارت چه اومد در ساز الحمدلله راه ساز بود به خدا ساق سلامت آمدیم الحمدلله رسیدیم یگان گپ خبر شادی اسمانوف گپای به معنی گپای گودکی نویسانده سیازی و دلیل میکنده گپات معنی نداره باور که با طور خودت شوخی کردی من فهمیدم تو میخوای شوخی کنی میخوای دقت مردم طرف خودت جلب کنی نه که شوخیات به معنی است شوخیای گودکی داری فهمیدی تو سیجینگی میدونی نویسنده آخه همین گپی هست تو نویسانی همینا تا کجا میدونی که کی سیجینگه یا کی تا کجا میدونی من سیجینگم آخه گفتی او گپا شاو در خانش بخو نرفته باشم در کورپای گفتی او گپاش تر نکرده باشم که تو دنیا آخه کجا میدونی گپا کسی پیش خود تهمت کردی من من در خانش ما یگان شاو مهمان شده باشم گفتی او گپا کورپاچه‌هاتون تر کرده باشم که خط گم تو میدونی خب کنم بستم همین گپی هست تو نویسونی نخواهم خیلی شوخی کنی یا مردک کلام شوخی را معنی خودش داره شوخی را هم جای خودش داره تر کردم وای به خدا نمیدونم چه فهمونم شما را
با این نویسنده پیاز مخری پیو آخی وای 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 اکا اسماعیل نمره تا یکی جا بیام گاو زنیم نمرم در ویدیو هم هست برادر هیچی نمیخرم بشخی نمیزنم که مصطفی طاهرов او چیزایی که شما فکر میکنین او چیزا من نمیزنم جورا ادریس علیف نویسنده شره نویسنده چارنی نکن اینترسنی تاگدا همین شعر ما در کی همین خود چودالیت کنین کامنتار را هم خونده نتونه نه بدورم ای وحدت یو که ایون من از شهر وحدت ای دهه سیمیگنج در راه ساز آمدم الحمدلله یگون گپ خبر نبود همه تنج همه ساز آمدیم رستم اکا خودت یوتیوب داری دامی یوتیوب گاو زده سیم برادر جان ای دولت فهمید چی دست داد اکا خودت یوتیوب داری همین حالی یوتیوب ای گاو زده سه خودت خیال کردی در جو گاو زده سه بگنه ابی یوتیوب در گاو زده سه اینمی یوتیوبی منه الحمدلله تو چند ساله من 30 ساله برادر جان 30 در اومدم میگم آدیخ کرسی چی کم نیمی چای میخرم آدیخ میکنم جورا اکا اسماعیل نمره تا یکی جویم در ویدیو هم هست اویا کس اسماعیل اکا همه نمره خدمت ایرپورت غم ندادن در اسپیپی نه بخدا یگم چی نگفتن خشو گذشتم آمدم سپکای نامدم یگم کس یگم سوال اینی طور هم نداده یگم چی نپرسیده الحمدلله 100% آمدم بشخی این مشنیک با ای کجا پیدا شد مایمونی به سواد چی فایده آوردستی کارو چه ارکینش مرزایوف آخه تو خود چی فایده آورگی در همین جامعه تو چی کار داری در من چی مشنیکی کردم مر به همه روز تهمت چی حرام تهمت نکن آخی در فردا روز قیامت چی جوابتی به تهمتی دادگی مشنیک میگی در کجا دیده مشنیکی من چی مشنیکی کردم این مر خدا زده دوست باشیم برادر باشیم به پیش برابر یا کسی نیستی در حوش استغفرالله عثمان چی گپای به معنی نچند ای دو دای دست صغیرای نمیفهمیدگی راست میگی بشخی بعضش نمیفهمم بعضش یک گپای می نویسونه که آخی به عقلی خودش نشان میده بعضش این به عقلی حساب به عقلشون تو به خدا مزد نیست الله میدونه مزه من هست نیست این خداوند میدونه خودش براد اهمیت نه اهمیت ایرپورت غم ندادن نه ایرپورت غم ندادن اکا فقط چای کبود میزن نه چای درگه یا چای کبود خول نیست چای درگه فتح الله خول مرادوف دستری گواری لنگوری ششتی وای نامش لنگری ای لنگری بابای لنگری میگن ویا ای بخدا بابای لنگری انسان عجایبات انسان بهترین انسان ای مرد اکبری شما چا میکنه ای قدر همین لنگوری و فلان گفته ششتی او لنگری را من 7 سال ای میشناسم بهترین انسان ای بهترین شیر بچه ای بخدا بعضی دوای نمیدونه نمیشناسی هرچی تهمت کردیشه عجایبات بچه های مردک باری تهمت نکنین ویا اسماعیل در روز چند چای میزنی همین ساعت 4 تا خورده بودم ای مطر دیوانه نمیگم همه را پرس میگند همه گوان مایل آخه همه گوان تو نگو من دیوانه مایل همین دیوانه چانس ما بلیت ای تاجیکستان ای تاجیکستان من 28 تا گرفتم بلیت هر خیلی هر روز هر خیلی اسماعیل این بچه برای بیدار مال خانه نرفتم در کارخانه تو کسر خنده استغفرالله کن مایل بیا بس که چی را بس کنم خواب خوش آمده دیلارا مایل دوای پنات به خدا خوابای خوش اکا اسماعیل به خدا گرنج مزور میکنی میرم قطعی چای دم میکنم به خدا میشینم گوش میکنم گفت ده سای بیا برد
بکار نکیم نمیویم من شوا بکار میویم من هم کار میکنم که ما قفای کارو برمم 6 چوینک چای میخرید ترا نه حال میشه میرم همین قد میگم که انسان خوب فقط نش میزنن سلامت باشی استودیا مبل نام تنوی سناخید نام چیه اخی تو کی تو بعد عبدالغفار اسود فهم چقدر تهمت نکنیم که با به سوادیش نیمی مردم جنگ را جلب کرده بود وای به سوادی نیسته روی نمیتونم به سواد یا زینی فتولا خالمراد و فهمید نویسندگیت معنای به سوادی تا یک دیش هست یا سانک پیتربورگی این روسی گازاری من بی روسی را شرمنده کردم وارد من خیالم واتساپ دا زنگ زدگیم تا با من میگم چی به آوازای من نمیروم این دولت تو نو فهمیدی که ما در یوتیوبیم 6 چوینک چای میخوریم نه نمیگیرم سلام علیکم بچه‌های خورتوخانه در کجای پیتر در سانک پتربورگ مترو پریمورسکی ده اکا عادلی را خبر گرفتی نه نرفتم عادلی راستیگا دیگش است ما همین رفتم رمضان بود خونه ده بودم میرفتیم همون اویلوی کمبیزات خوراکه تقسیم میکردیم اویلوی معیوب داشته و کمبیزات اون ویدیو شدیدن که در یوتیوب الحمدلله همراه گروه دست خیر ما در ماه شریف رمضان توانستیم به 890 اویله نیازمند تقسیمات خوراکه نماییم 890 اویله در یک ماه رمضان ویدیوش در یوتیوب ما سایدروین تماشا کنین میبینین خب بعد شهر دوشنبه نویای توبه مرکز نویای دوربدست مومین آباد غرب انا فیض آباد نویای یوان عبدالرحمن جامی حصار ریگر شهرینو ورزاب خب خیلی وحدت رودکی همین جا دا انشاءالله که الحمدلله که بردیم تقسیم کردیم دادیم 890 اویله شد آبشی 10 اویله کم 900 تا آدم بسیار آمیسته اتجاه اسماعیل که نقل کن میگه مردم سر میکنم راسته نمیدونم راستیگه به چیزه 4 هفته همه 4 هفته ماه شریف رمضان و 1 هفته پیش از سرشوی ماه شریف رمضان اولین عکسمون 1 هفته پیش از سرشوی ماه شریف رمضان بود گرچه 1 هفته نه 2 روز پیش روز جمعه عکس منگذراندیم روز یکشنبه رمضان شده بود با همین 4 هفته ماه شریف رمضان هر روز یکشنبه عکس داشتیم 4 هفته دیگه همگی 5 تا عکس گذراندگیم و همین 5 تا ویدیو در کانال من هست دروین بینین همون ویدیو رو تماشا کنین مقصد که افیر میکنیم مرم قطار چای دم میکنیم میشینم گوش کرده گب نیستن نه این من نیست دیلارم پرتم حقارت نکنه دل من گرفتی شادی بک چکری کنکورس کنم جوری کنکورس کنم ای شادی بک هنر و طبیعت گیر دفک نام رو تعلیش کنه دیلم ده یا رفت گفتم که همه شادی بک گیر علیش که دفک یا نامی چیمان تی به نامی خدا قسم یک کروی بکنی که رو میرم چای خری کفید بیا حتما بیا اکا ورتالیات قطی اومدی نه سمالیات قطی اومدم اکا نامیرم در ویدیو ما سایوزی مرا دیدستی اکا یوتیوب دا نه من ترا دیدستم ایسون دایوزی مرا دیدستی اکا یوتیوب دا تو مرا میبینی من ترا نمیبینم من نویسندگی تا خونده سیمیم چه سیلا سلامت باشه اکا زیغ نشد تو روسی رو تاجیکیش شگاب زد بذاری گاده سن سلام علیکم همه مردم در سلامت باشه به خدا حرام های بسیار خوردن شادی جان گاب نیست قبول اسماعیل میگن آدم را سر میکنن راسته نمیدونم بشخی کی گفتی گپا با اسماعیل راست شبگو چی در ریشه گرفتی خیلی که شاکر ولی در ویدیو کردم در کانال پرستم که آدم به عقل در همون که گپ صفحه می دوشه خودش خب سلام علیکم به کل مهاجران همه تاجیکیم برادرم از دیدار یکدیگر خرسند میشیم سلامت باش اکا اگر خودت به کاری
وای لنگولی نیست، لنگری ای الله نمیترسی نمی آدم به شکست میگیری. لنگولی چی معنی داره ای لنگولی میکنه نوی آخی یکا معنی نداره همین چی لنگول. اسماعیل سمنی البخاری جلال الدین رومی فردوسی احمد دانش کمال خوجندی رودکی الخوارزمی اویتسن ابن سینا عمر خیام مظفر الاصفری عبدالرحمن الخزنی لابرین ای توجیکای خودمون کو همش رسول دیلارم دستی پدرت بر احمد برای خیر کردگی سلامت باشه نزار احمد هزار احمد. خب کراچی اسماعیل راست شبگو چی داری شگرفتی شاکر فعلی سوالای بزرگ نتیخی اگه خیر کردی الله قبولش کنه آمین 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 سلامت باشی آمین. خب دیلارم پرتای دیلارم ما آزی اخو میرانده خو عثمان چی یکی در خود صورت خواهرت میدرویا اپات میدرویا فکر که خوش رو پیش خوروی توبه و ندامت که خوب با جای مرگه از اینا دور شو از اینا دوروی جویی اینا الله گفتگه حتی با زینا نزدیک نشوی گفتگه با زینا نزدیک نشوی تو باشی خدازده گفتی در خوند روی خود میدرو که شیطان فریود میکنه. آمین آمین سلام علیکم سازین برات خوبین الحمدلله اکا پیتر دایمادا کار در کار چی کار میبیاید از چی کنیم اکا تو مرا بینیدم مطرح خیلی نمیشکره سیلکه در کار سیلکه روید کنم بمیشم یوردم کنید کار در کار چی کار باشه کیه همی خیلی باید نویسونده سه یا پیتو خیوز شده پلانت تاجیکستان چیم چی نویسونده تاجیکستان زویده شخص تاجیکستان سلامت باشی کار دارم من ای جورو خیلی خیلی گاو زدیم یا چوی میخریم جورو میخزیم افیر محکم میکنیم انشا کسیر پور نه کسیر در کار نیسته من خودم کسیرم جورای جوالی. خب ای شوخی میکنیم ای اکتو بخند گلانه سلامت باشی الله جزای خیرت تیجه برد سلامت باشی دیلارم بگیشو ای دریا جاله میا نی دریا جاله ای بشکسته سری چنا ری 50 ساله جو ای بشکسته سری چنار ای افگارم کرد ای عشقی دختر مردم ای به این حالم کرد جان عشقی دختر مردم ای به این حالم کرد جان ای چرخ و فلک مرا به چرخ آوردی جان ای کولابی بدم مرا به بلخ آوردی جان ای کولابی بدم آبی شیرین میخوردم ای سرگشته مرا با بی تلخ آوردی جان ای سرگشته مرا با بی تلخ آوردی جان
ای لعنت به کسی کی از وطن کنده شود، ای افتد به غریبی و ای به کس بنده شود ای جان. ای چرخی فلک گرده دو آید به وطن، این مرده 100 ساله زینه و زنده شود جان. این مرده 100 ساله زینه و زنده شود جان. ای دوست سری منزل تو ای وای بمیرم، ای دوست سری منزل تو ای وای بمیرم. ای جوی شومو ای جوی شومو وای به تکرار بگیریم. ای از گریه من ای از گریه من آب شود سنگی مزارت، ای از گریه من آب شود سنگی مزارت. ای جو ای باران شومو ای باران شومو وای 1000 بار بگیریم. ای باران شومو ای وای 1000 بار بگیریم. ای برادر خاکی پایت توتیا، گر تو ما را دوست می‌داری بیا. احترامی ما و تو در زندگی است، احترامی ما و تو در زندگی است. بعدی مردن خواه بیایی خواه نیا، بعدی مردن خواه بیایی خواه نیا. ای حیرانم از مرام این مردم پست، ای حیرانم از مرام این مردم پست. این طایفه زنده کشی مرده پرست جان. ای حیرانم از مرام این مردم پست، این طایفه زنده کشی مرده پرست. تا هست بزیلت بیکشندت به جفای، تا مرد به عزت بی برندد روی دست. تا مرد به عزت بی برندد روی دست جان. گندم لاله میو نی گندم لاله آیا دمرو مدوس شی İsmail Zikşday bakdona istakası. Udalit nakne na khiqa udalit karisi amaçra çey udalit kare amaçra.
یک الهام فلک خونی منگری. فلکی دشتی میگن چیزا را. فلکی دشتی. زندگی باقی است یاران میروند در کناری خوب رویان میروند در کناری سیلکه نموندی نوشته. سیلکه را در اینجا چه خیمونو مخی نمیتونه مونده در اینجا سیلکه را نمیشه. این رنگی فیروی پیش نیست سیلکه مونی. این رنگی فیروی پیش نیستن. نومی کانال تعلیش کن کلوچ میتیم تا که شدی بی. نومی کانال تعلیش کن. خیلی نومی او آدم من نمیخوام نومی او آدم در کانال من پاپولار نشه و کلوچ گیرم. او دلیت کدام اخرات میکنه تو یک مینوت محکم نشم. و خدا 3 سال شد خانه نرفتم با سرودای تو زیخ شدمی. و یکی الهام اومد. الهام اومد یکی. بیمان من میرم و تو در امان باشی. بیمان من سوزم و تو جاویدان باشی. بیمان هر لحظه چنگی نامرادی ها. بر رخسارم خطی آژنگ بگذارد. بیمان عشق تو چون زخمی فیغان دل. ای مرا هر لحظه و هر روز آزارد. بیمان عشق تو چون زخمی فیغان دل. مرا هر لحظه و هر روز آزارد. با ایودم برو من دوستوشی نمیدونستم همشه ایودم برو من بساز این همه آواز قربانه. ایودم برو من دی بعدی دوست برو دلی به حد بعدی زور ایودم برو من همین کلام دا بسیارش نمیدرو اولش میدرو آخرش نه 4 خط از یاد کردم و شایدم برو من اگر نه هم قبایل زور کی این پروسه این خیلی نویسندگی باشه خونی با من خونم با شما راحت کنین از یاد نکرنده همین 4 خطش در یاد مونده تمام. من همون دزدی شویرون چراشونا 4 خط چه دیزدگیم تمام. او شاید میبرم میرم. یا آدم نیستانه صغیره دیونه استغفرالله که همین باید همین دوست مراد علی را میخوندم اوزم رنگ گوای بود قریب با رنگ گوای میکردم خدمه میخوندم رنگ گوای میکردم خدمه میخوندم با بیمان من میرم و تو در امان باشه. بیمان من سوزم و تو جاویدان باشه. بیمان هر لحظه چنگی نامرادی ها. بر رخسارم خطی آژنگ بگذارم. بیمان عشق تو چون زخمی فیغان دل. مرا هر لحظه و هر روز آزارد. ای بایدورا جورا داوروی هم بچگی دا میخوندیم وقت عاشق بودیم و وقت که با همو کم کم چی میکردیم موقعی جوانی بچگی بود داوروی بچگی بود و این شعر را میخوندیم کم کم مکتوب میکردیم مکتوبات دا مینویسوندیم مکتوبات دا مینویسوندیم و این شعر را کم کم عاشق کی با عاشق جگر میسوزد با هم خدمت نویسندیم اولشتن
عاشق که به عاشق جگر می سوزد، در صحبت معشوق تبر می سوزد. مه در بر خورشید پناه می گردد، پروانه زی وصل شمع پر می سوزد. ای بس سر میکنه میرفت. خدا که اون دوره رو خداوند خودش بخشمونه. هم طبیع عقلی میکنه که باید دفتر بود، دفتر خاطره بود. همسینفون منکرگی بودن دفتر خاطره با همه یا دفتر خاطره دادگی بودن. یادم نمیره یا همسینفون دفتر خاطره داده بود. من هم قگیریه کرده بودم اونجا که دفتر خاطره شا گرفتم جزیر کردم. چی نویسوندم در دفتر خاطرهش. وقت رنگی کم تر خیلی وای بودم، خیلی حرمت نمیکردم. در کم ترک یوشی بود. بیچاره هم دختر به هزار امید دفتر خاطره شا در من داده. یکون چی نویس گفته همه همسینفو در نوبت داده یو. با همین نوبتی منم با همون نوبتی منم قریب آخرش ده بود. بعد گرفتم جوره دفتر چند صورتای هندیس که بود. صورتای هندیس که شونه کندم و جوش ده هر خیلی بروچکه صورتای بیزیب نویسم کشیدم. خیلی صورتای بیمعنی کردم. دفتر اما همسی و جزیره شبرو هرم بیچاره را و اوه دفتر جزیر کردم. من دیگه با هوا خاطره ما نمیدادن طلب و دفتر جزیر میکنم. نه شروع زور میدونستم، شروع زور مینویسوندم. یا فعلی همین خیلی یا وای داشتم ده، خیلی یا فعلی بیعقلی داشتم. راستی گپ گم یا فعلی بیعقلی. با میگفتن که نوبت یا که سخن به همسینفی فلانی عزیزم فلان فلان بس سر میکردن در اوجا درباره خودشون من فلانی انا همین خیلی بس سر میکرد. اکتیاری دوست داشته من فلانی، حافظی دوست داشته من فلان، انا سرودی دوست داشته من فلان، شعرهای فلان شاعر را دوست میدارم، معلمی دوست داشتم فلان. هم خیلی بود. و در اوجاش یک کارتینکا یا یک اون صورت خودشون میموندن با صورتای خودشون میموندن. بعد صورتای دخترامونو میکندم در جاش یگان رسمی بیزیب میکشیدم. صورتا رو نمیدادم شده دیگه. با چی دروغ گفته سر نویسونده؟ ای чат знакомства к шоденку иҷара акумо ахмақ шидем я бора даври дафтари хотира гав задем. анами хели гапото на фори ҷура чой ҷура мазза накард икара камтар чи хели омада бея чой хок биёрам. агаре дохтум ша чой хок дохтуму кам дохтем чи чой засибноиш тамом шуда хел чой оварам. ака суруди бургардира гу мега чи мега баъди наимҷони сайдалира аки наимҷон зур хондагаан баъди то беақл натур нависта касе не беақл нестима ки бас кинем ба варки хеле бад нагӯем.
شوخی میکنم نصرانیاتون سوز شو گفته قطعا هم خیلی شوخی میکنم اکه تو یا فلک مخری میگم که تو کسلی خاندی نمیگوی تو یا فلک مخری میگه بچه هر چی را بخون نگین مزه گرفته دهنش گرم شدگی میخونولی چبرگردی لبرگردی لبرگردی لو چبرگردی لبرگردی لبرگردی لو برگرده لو برگرده لو همین خیلی میخوندن های دستک ما چیم خیلی با دستی یار بین میگفتم با چبرگردی لبرگردی لبرگردی لو اکا چویدی که معذورت کردی کسی تو نتوری عقل نداری نیساده شدی سورو با خدا میتونی تلان داری باید که تیز میخونه چبرگدی لبرگدی لبرگدی لو چبرگدی لبرگدی لبرگد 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 لو اوی دستک ما با دستی ای مردک نومیرات ای قواج نیای نومیرام در کانالم هستای برادر جان نومرم در کانالم هستای واتساپم همه چیزم نومرم نمو اویاکاس اسماعیل ایکو نمو اوی نومرم کی اومده ای تاجیکستان 2 روز شد دین اومده بودم در تلگرام موندگی نیست تیسیل کرده موندگیم در تلگرام موندگیم اینا نه موندم اینا با میمونم در کوشواکا ولی بس تلگرامم در میمونم تلگرام به دباوید گوست کنم به در واتساپ روی کنم واتساپ در روی کردم خوبای خوش اکی رسول خوبای خوش میشه صابری سازی خوبی تنجی چیکار داری در جایی اینسترومنت زکاس که با کلینتر رو بخونه چه نه دفکی شوخی میکنه من خیلی آفیز نیستم یا برامو یا بعدی دوست کی را خوندم بعدی سبحان سعید دا یا ویدیو خوندم هم قرطوی کردم که دفکشه با خدا یا محشر قرات کردن ما در کامنتاریو اسماعیل مایداک زدگی مردگی تو خوندستش استغفرالله که شدی من خیلی چیزا رو استفاده نمیبرم برادر من با همین چای مست میشم و خیلی چیزا رو آخر مست نشم با عبدالغفور رسول ای با نمیدونی ها ای با نمیدونی ای بیا دلارم کرو چی تو نشدی دلارم موجه چندم اشیب کتای دوای کرو چی نشدیده دلارم کسی هست نسیتت جرات دوای رفتی ای بواری برامدی چند بار شد من تره برای همی کرو گاوز دگیم موی سر کم کن جرا انشاءالله کمش میکنیم براد سر درنگ کیرپیچ دای ای سرم خودشم خیلی کلونه سرم نشه و الحمدلله سوز مال دوای دلارم رفتی کی نشدی تو ترا چندی نشیب کوتا شد من قبل دستیم زنی تاجیک نخود زنی تاجیک از شرم داشته باشه باید بسه همین قگه بسه یک نقطه بس است اگر شعور است ورنه چو چراغ پیشی گور است ای هم که خرامو میگریخ که خیلی بچه نامی دختری نویسندگی ما هم چو زنگ گفته احترامش میکردیم
سوزان همه نغزه همه سوزه شادی ترا مدلید میکنم ازی شادی از ترا مدلید میکنم یک آشخانه کلان ایوبدش میبروی شما چی سویتش میتین موی سر تا پس کن توبه ما همین جمع خودمون پریگمه خیر داریم موی سر من چوکره موی سرم چتکه ایسان بخش خیزمون بختا بچه خوبی شدم من بچه خوب باشم نباشم اکر این شما با همتی اینه که تو دختری خوب نمیتوی ترا من چند بار شد زمید که کرسم چند بار شد گفتستم که و همچو یک زنی توجیک مثل یک زن یک خواهر من ترا احترام میکردم در تو کلوچ داده بودم در گفتو گپا ترا احترام میکردم نه که تو خیلی بیا گپا پس کنم یک روز رفتم نبودی در پریمورسکی آخه تاجیکستان دا بودم نه دین اومدم به خدا یگان کمبوتی نداره سلامت باشین سلام علیکم اکا اسم سوز خوب شدن الحمدلله رحمت میشه سلامت باشی زنده باشی دلاران را خوب کنستن اسماعیل دلاران پیشیم استغفرالله که برادر او چیز با تعریف نیست او چیز تعریف نکنه من از که بو من هم گو یک 15 روز تاجیکستان دا بودی تران و چه قشلاق نرفته بودی من ترا در قشلاق ندیدیم خوبی خوش پناتون به خدا صابر چو من تاجیکستان دا بودم ندیدم تبا برادرای عزیز الله نگهبانتون افیر میکشیم من همین چوی ما میخرم جورو اکی فطیر موندک فطیر پگا میخرم این قش موندک کم اکش مونده فطیر پگا میخرم نصیب بخیر برای که شوای بسیاری بعد نخرم اکی من خرم همش میخرم میگه میگم بسیار نخرم شوای و بسیار میخری شو خرس میکنی خور میکنی و این نفس نخمش بسیار بعد خرید من کمی او میخرم او جورا چای قطعی صحبت خوش رو میگذره بعضی او میگن که تو دیوانه زدگی تو چی عرق خوردی فلان خوردی میگم من یگان چی استفاده نمیبرم برادرای عزیز الله بالای سر شایده من یگان چی استفاده نمیبرم من این چای قطعی جورا میزنم چای درگه میکنم میخورم وقت نصرانیم ساز میشه چخ چخ دمیدرام گپ میتیم و بعضی ها هرچی میگن میگن خیلی همین چای برای آدمی که چای خورده تونه چای برای هوای راحت تایختش کی رفته بودی من نفهمیدیم شبای خوش حاجی بیوی کیه اسماعیل برادر خوبای خوش سلامت باشه شمارم عثمان چی گنسه خیلی که تو نکنی و خیلی ما نمیکنیم جورا ما جورا شارخوه میخیزه من خواه ما
اكو ترى ممكن تخخ значит خیلی خدت سودا هم شب خوب اونا بر خیریت شما بودین تماشا کردم از سرودات حلاوت بردم سرودا مالدرش میخوانم اخی 4 خطشونو میدونم دیگه شنه میدونم 4 خطش میدونم یا 6 خطش میدونم اوش دیگه نمیدونم یاد میبرم میرم با او شعر میگیرم در این شعر میزنم این شعر در اون شعر یا جای میکنم با یک شعر بسیار خطا میکنم شه 4 خط از شعرهای آدینه حاشی میگیرم 2 خط از شعرهای دوستمراد علی میگیرم 3 خط از شعرهای سبحان سعید میگیرم اما شبه یا جایه میکنم پیوندک میکنم با خودم یا آهنگ میپسازم یا آهنگ میکنم جورا بیاک یا چوی رزم کی یا آهنگ میکنم جورا با میگیرم شه واتساپ ده نمیشه وسیل کردن نمیکشوه چون نمیکشوه اخی اخی حکه همی خو نداره اکا نه خو ندارم راستی گپ اینا هم در وی روی کردم هم در اینش روی کردم هم در ویش هم مشده روی کردم جورا چوی کبوده بزنه 100% این هم مرا آلدرش کده گرگولی میخونه یا سرودی نایم جان اول تا آخر از یاد که افیری دیگه تماشا کنیم خدمت کرد در خودت من خدمت کردم نویسنده اکا اسماعیل چوینیک تقام نباشه خدمت کرده خودت راست میگی چوینی خیلی خدمت کرده گه پناه همت به خدا زنده باشین پناهتان به علای نازنین کدامتون که خیر خش کردین الان نگم من چای میخرم جلو و میخزم اینا بکی آدم اومد خب بیجا یا آدم اومد کنه ببینیم کیه یکی شد بگو باشه سلام علیکم و رحمت الله و برکاته سلام علیکم و رحمت الله و برکاته خوب هستی اکا سلامتیت خوبه دوستی عزیز چی حال داری شکر الحمدلله شما خوبه اینتینی به خدا همون زنگ زده بودم بعد اوای فیلم داشت چیکار پیشید چی حال داری سازی تنجی خوبی کارات سازه الحمدلله خدا را شکر نام خدا نیایی چی در دنیا الهی نامنامه هم بود شوکیت نام نیایی نخواهم خیلی نامونی خیلی با کاراتت میکنم تینجی کارا خوبه زندگی خوبه با ناموی همی آدمای دوست میداشتگی من نویسنده با نویسنده جنایتگاه برادر سوزانه کسر اندازد من گفتم نامو را کم پیشینه بودم شکر الله که از خوب اما اوزاد من در کم تر پس تایخه کنه که پادپیسچیکو میفهمن همش من کم کم تلفنم در یه آدم زنگ زد اوازو همه پس شده دیگه بعد یه وان تو برو مایستر نه با افیر کنم با اوازو ساز میشه کاراکات خوبه که زندگی خوبه میشه او کارا ساز رفته سعیم اینجا چای خورده گشتیم دی نه تاجیکستان اومدم من همی دی نه تر تماشا دارم حالی هم چای خوردستی چی های؟ میگم ایدی نه تماشات کرده استم تو زیر چای خوردستی ایدی نه آمدگی ممیجه الله برکت یا تیدارتتون دارکا این روز جورا سبودی کردم آمدم هم مرایه رفتم و توزه دادارم گرانیت رفتگه نیسته ایجا جورا قطعی کارگرا امی جرا یار رفتم هم مرا بلیزنه ملیزنه آورم شومانید
و پات شمانید هم چیزی بزه بودم میدونی شمانید تا چرا اون گازای کو شیر تازه میکنه کو مثلا تو اینمی پسودا مسودا و کاسترولو امینا رو تازه میکنه امی کاسترولو دیگو و امینا رو شمانید زدم دستام زدم مرا یاره کرا اینمی نوکوی نخونم با پریچاتکی نکردی بخوی ای پریچا وای که جو میدونم قریب با دست ما ترک نمی خیلی شکم خیلی میاره خیلی میدونه که دوام دارم کم سو خفتم ای پاد بزه بده بستا گفتو که وقتا قریبی خیلی کنم رنگ یا فری قطی میشوی کو تار میکنی و میشکی گفکا قطی قریب همون خیلی کنم هرچه با همون دست مزد سراز خید کارم هفتیم پاد بزه بده برادر همتون سلام علیکم بخشش اکا اسمش شما گپای من نفهمیدین ای من نمیفهم چی میگی هیچ نفهم زنگ زده بودم واتساپ دا چی گفتی؟ یا کم خیلی نه بس اشاره قطی گاوزن اشاره قطی تو اشاره قطی گاوزن من خیلی میزم تو خیلی اشاره گنگی گاوزه ده میتونی نه ولی مکتبشو نخونده نخوندی ولی نه میفهمی که گپا ما کراکاتون خوبه خواهم ما طرفت اینجا که چی؟ یا الله برادر شما همتون خوبه این تینجین 109 قطی نفر مردم در کانال گاوزن قطی من گاو نزن که من نمیفهم گفتا بخدو و شوم کارش نباشه الله برکتی همتون برادر گنگی را میتونه گازده آه میتونه با ولی گنگی چق میکنم دهنت میکنم شکر الحمدلله برادر خوبه من ایمو کانال پریدگی دیگه شبکه‌های اجتماعی نبرم آدم که جنالله حقورت نکنیم ابو نه من پوبلیش نیش کرد خورد کردگی نیستم نمیکنم بو گاو میزنه لوش نمیجمه که عقلا نه لوش خون اکا سوزی خدمت شرامت سوستین باشه اکا جون سلامت باشیم ای برادر ای برادر هنر و طبیعت میگفتن این هم یا بلوگرای پیش این چند سال پیش بلوگر بودی برادر کانال داشت این هم گرمید میکرده این هم جوره این هم عجلی کنکورس کنه بود همی کنکورس کنه را زید شانن همی آدم به حد مبارزه بردگه بسیار چیزا را فهماندگه بسیار خطاگیشون قدگه بسیار جا دا گاو زدگه این افیر میکرد پرامو افیر میکرد و وقت من پرامو افیر بومبا میفهمیدم این خیلی در پرامو افیر دو کس در آمدن گاو زدن که من نمیتونستم خیلی کرو را همین میتونست چی خیلی میکرد در افیرش چند کس میدر آمد در باری همی کنکورس و هم خیلی چیزا گاو میزدن این بلوگری کلون اینا با این بس کرده که چی خیلی کرد بس کرد کانال پرید که کانال جالب زدن کانال پرید نیست وجود نداره کانال وابشه نمروم در کانال ماستا ویدیوم دست اخی نومش چیه این نوم ای برادر اکای شادیبک میگنی برادرم نکم نومی کانالش هنر و طبیعت بود ای برادر استای به حد استای خوبه بعدی برادر چندین هنرها داره کانال من برادر در چی نشان میده در برای چی استرایک بود با کم کم در باری همی ای سوسو یگان کروی چی گاو میزد ای سالای 2019 بود اوی که 18 بود ولی الان начале пандемия буд
началаи пандемияда буд шабака шуда будем. اینو شکلی هم سر معروف یک زنگ زد در بین پرومو افیر جزیر کرد من نمیشناسم شناس میتو ای برادر در طرف کیا کراسنوداردم داغ мондагу باشه برادرو. اقلا یا خیلی کن یا خیلی یا خیلی من فهمم چی میگی آخه با اشاره نفهمی تو. نمیشناسم سلامت باشه. چی گفته سعید شما перевод کردی من فقط دهنش جمیدنش فهمیدم تمام. همه کامنتر نوشتن اون خوب بود اکای جنادلو. سلامت باشه اکای شدی بیگ الله برکتون توی برادر جونو. خیلی ما بودیم شبکه‌های اجتماعی دا بودیم حساب که کانال مونده جالب زدن کانال پرید دیگه نبرومدیم یا کمی در تیک توک بودیم کم تیک توک دا برآمد میکردیم دیگه خیلی زندگی ایسا قفای کار بار زندگی میشه دیگه وقت هم جدا کردن نمیشه برای شبکه‌های اجتماعی برآمدن انشالله همش میشه میگه سوزی دیگه اسماعیل این خیلی گفتگی نیستی همین خیلی گفتی آها ایش سوز رحمان دینا قشلاق اومدم دینا تاجیکستان اومدم نمیبینی سوختگیر سر رو ماما سرخ کاوچ دگیم اکای جناد برادرو переводи خوب کنه که اکای جنادلو چوریم نکنه سلام علیکم اسماعیل او فطیر شوربا چی شد هست یا نه هست فطیر شوربا هست الحمدلله همش هست بیاین فطیر شوربا کازان کباب سامبوسا شاشلی قروتوب مانتو اوش لگمن همش هست میگه چی آوردی شکری آور میقوی قسیالفو مدل بای قهولای ایدی و همی کلچه و ارزوق هم خیلی آورگیم ای تاجیکستان چی میبیاری دیگه ارزوق بگیر بیاری کلچه و بعد چی قسوی سوای ترشک میگم و بعضی جا دا سوای انتونی میگن زلطای میگن هم خیلی دیگه چی میبیاری همی آچامون صدقه نامشون شم با کسی تاجیکستان اومدنی شود دست قطعی ارزوق میگیرن و کلچه روی میکنن و حولو همه حولو را در تاجیکستان نمیفورت خوردن اکد در بزرگش جانم نمیفوره خوردن که دمی رسی هم میگذره کی چومه کدام حسابه سمنک نه سمنک من نغز نمیبینم سمنک او بسیار سمنک خوردنش کینده چی خیلی من همه سمنک یک میخرم من یکان چیرو نمیگردانم که این خیلی کم میخرم ده سوس میخرم شم برادرو بخشش اکای جنادلو اوضاع من نمیفهمیده میخواستم قدشه احوال پرسی خوبش کنم خیلی که در واتساپ زنگ زده میپرسیم شو که الله مهربان همتون در برای ریکورد یاو همتون در پناه اسمت پاکش نگهبان تون شو فقط خودتون احتیاط کنید در این مهاجرت مهنتی خودتون احتیاط کنید برادر جونو فقط احتیاط کنید چی میگی من نمیفهمم رنگی من گوزن اوبین امی لوات چسب اقلا لوات من نگاه دارم میگم لواش چسب نمی چسب لواش اونی گفت خوردنش تنجه استغفرالله کنه شگری دهنی بیمانی تربیت داری نداری یا خیلی صدقی خواهی میگنه ایسته کسی خیلی نگو و یا وحشر کسی بگه خیلی بگه گپا من نمیفهمی هم برادرها دا نی اینترس نای صحبتی هر دومون هم شخصا من دا نیودوب نای گاو زدن وقتی گپی من نمیفهمی نیودوب نای مثال گاو زدن
نه من میکروفون من نکشتم عمر در بین پرامو افیر زنگ زد کسی پرامو افیر کرگی دیدم کسی زنگ زد او قتیل انگاری گپ زدن در کسی زنگ زد کسی نه معروف همین جای دودار دارم اوای زنگ زد تی چی کرد چی خیلی شد که افیر آوازش مرد آجی افیر نه افیر کنی با ساز میشه آز تا این بوچوی افیر دیگه این ساز نمیشه ایسر دروما هم نمیشه ما نه من باید ایسر افیر کنم او اینه میفهمی گپ ما کو من خونده سیم گپای ترا حاضی گپی من نفهمیده سی کم ترک دیگه بلند گوزن میفهم میگون گپی من نفهمیده سی لاو تا نشون داده گوزن خیلی جاسکی گوزن میفهم ایسر دروم میشوه من باید درون نویسه او عبدالغفار تو نویسه خی در پنچی و علیکم با سلام اسماعیل دودار کم کم حیاتی کودکی تا نقل میکردی گوش کرده راحت سلامت باشی و یک پرامو فیلم کردم یک کمی رفتم هم یادی کودکی یادم بعد جورا من جنگ کردن اخی من با یارو رفیقا خشت ورا جنگ کردن گفتن تو بیعقلی در افیر چیشتی نقلای عروبا بازی تکرسی چنه بازی تکرسی اوخی من گفتم چی جای بیعقلی نخون گذشتی خود نقل کردن جای بیعقلی بده ها ممونمون در من نبرات پریمیر وارم که کودکای حاضره گفتم کودکای حاضره راحت زندگی راحت کودکی را نمیبینن مقصد روزی درست تلفن بازی کردن میشینن ای خونه نمیبرن همون کودکا را کم کم جنگ کنن مقصدی من این بود که پدر و مادراشون جنگ کنن کم کم تلفنو را دستشون گیرن بروین کودکای هوای تازه گردن یا نفس تازه کشن بعد مثال همون کودکی خودم آورم در اوج کودکی خودمون دورهای چنه بازی و دورهای عربا بازی و همون دورها را مثال آورم دورهای شتخری را یا چای دیگر ازم که من عکس دهنم گرم شد من دهنم گرم شد جورا به چای نمیشه با چای قطعی با خوش رو مگذره ای گپا سه بیا می یا چای چای تلخی دیگه دورا چون خیزم پنجم چای نکدم کنم بعد جورا ای داوری همون کودکی داوری زور بوده دایو دود میزنه باور که داوروی عاشق شوی ها یکی دایو دود میزنه کودک بوده با تاوری خود عاشق شده بوده شوی درست کشتیم شعر میگفتیم شعر مینویسوندیم مکتوب میکردیم او داورو دای خیلی تلفن بازی خیلی تلفنچه بازی خیلی گپا نبود مکتوب پیسمو کودک بودم پیسمو بازی را یاد گرفته بودم بعد که می نویسونده من مجنون و از عشقت فرهاد شدم مجنون شدم کوه به کوه شدم گفته با می نویسونده یا روی ورق کردگی همین دوره را گذروندگی ای سر کردگی نیستم راستی گپ کردی نه حرمت خدا ترام رنگ کودکای وزیره بدی اگه نه نویس خیلی گپارتوی چی نبود فقط در دل بود تمام دفترچه خاطره داشتیم دفترچه خاطره اکو وقتی خودمان مثال که دوره مکتب بچگی ده دخترها میکردن بچه ها من ندیدم مثال یکون بچه را دخترها میکردن همین خیلی را چیزی رو شام خیلی جین چکاره گفت یکون گفت بیزه گفت یکون دورو یکون کار دفترچه خاطره داشته نویسونده داشتم و دفترچه خاطره نقل دفتر خاطره را کردم کو یا همسینفم یا بیچاره با خدا یا دختر همسینفم دفتر خاطره کرده بعد جرا هم داده همون دخترها دا بچه ها دا دفتر خاطره را با من دادن بردم جوهای صورت ها را کندم صورت های چند همسین من گرفتم دریویو
بعد از جای همون صورت ها رسم کشیدم. رسم های هر خیلی رسم های چی کشیدم کارم دفتر چپر تو قطیم جاو شد بیچاره گیریه کرکی با دفتری من جزیر کردی گفته او بیچاره قریب 1 سال دفتر کرای در دست هم صفات داده هرچی نویسوندیم جورا من جزیر کردمشم اکا اسماعیل یگام معلمه دا عاشق شد نه معلمه دا عاشق شد خود دا معلمه خود چند سال کلان عاشق شوی توبه کردم خدا معلمه دا نه ما معلمه های ما بهترین انسان ها بودن به خدا عجایبات استادا داشتیم باور که گپا ما بشوخی نمیفهمی اکای جنادلو ای وای دوری ما دا معلمه همون کلان بود وای هر یا معلم بود معلم همون یک خونی بینی بودن لیکن با سواد بودن سخت با سواد بود مکتب ما دا به خدا با سوادای مکتب ما بسیار بود معلم ها اصابی نه زور درس میدادن و دوره زور درس میدادن معلم ها لیکن همی خولیگانیش هم میکردم و دوره دم حالی هم میکنه میره چنیزانده نگفتم کو چوکادی تاک اسماعیل دودار بسیار ایدرس اسماعیل دودار بسیار ایدرس میگرفتی در خانه چی میگفتی اومده نه من درس گریز نکیم نبودم او قد ایدرس بسیار نمیگرفتم باور که من همی صفی نفتی در کمتر درس گریز شدم با من سوادم ساز بود درس هم میخوندم نه که من میمردم سمکه گیری را با کلا نمیگرفتم من نه سمکه داشتم نه کتاب نه که سوادم خیلی کلام زور بود معلم در دوسکه درس نقل میکرد درس دیگه میخستم انکه درس دیگه میخستم معلم درسای معلم دادگی را با نقل میکردم به خدا سوادم زور ای با جنایدلا شد نویسته من نامی اساسیم جنایدلا اخی من نامی اساسیم جنایدلا فامیلیم اسماعیلوف جنایدلا یوسوفویچ همین خیلی من در دفتر اسماعیلوف جنایدلا یوسوفویچ این نامی اسماعیل اکه همین نامی جنایدلا نامی قین دای نامی دراز من با همین ارسا اسماعیل همین میپرسیدن نام چه اسماعیل همین خیلی اسماعیل میگفتم لیکن هم سینفام هم خدمتام هم کورسام من هم خدمت کردم هم چی دانشگاه خوندم اسماعیلوف میگن من همش اسماعیلوف میگم من نام نمیگیرن یگانتش اسماعیلوف میگفتن با وقت بلاگر شدم نامی کانالم اول چیز دیگه بود کانال که شده بودم یا نامی دیگه بود نام شایدم برو من ولی انمی شادیبگ میدونه او دایود من نیست انمی ممکن دونه این بلاگرایی که اول قدیم بودن میدونه یا شادیبگ یا اکی سید مراد اینا ممکن دونه یا نامی نامش دیگه بود با اسماعیل توجیکرشه بعد با اسماعیل توجیکر اونجا با همونجا اسماعیل توجیکر اول یا چیزه که دیگه بود یا حرف دایود مو قصوص نیست چیم چی خیلی هم خیلی وای بده و خوای نبوده بعد اسماعیل توجیک شدیم اسماعیل توجیک اکا خودت سواد داری علم نه نویسنده یادم های برادر جان اکا علم و سواد دارم ندارم به خدمت دارم تو بیا در صحبت من در پشت اکران شین با قطعت من بحثی علمی کنم مسئله لبوی فانش ده فیزیکا فورتا فیزیکا خیمیا فورتا خیمیا بیولوژیا شامخ زبان ادبیات متماتیکا تاریخ اصابینا تاریخ ده من میتونم قطعی کدامت باشه شینم چق کنم من اگه در روی اکران و چیزا را گفتن در کار نیست با افسوس که گپا ما نمیفهمم شما چونیک چای دم میکنم میشینم چق میکنم وقتی شما خوش شما میشینم بعد میخونم این خیال میکنم که خلاص اسماعیل همین عقل داره همین فهمیش من الحمدلله نازنین دانشگاه ملی را
دانشگاه ملی را ختم کردگیم. یکی از دانشجوهای گویم همون پیش قدم همون وقتی خودم در دور استودنتی بودم با یک سبب دیگه منم بر ایروی این گپ نگله در روی آدم میزدگیم من از دانشگاه خارج کردن ایروی سوادم نه من اینا هم کورسام میدونم به خدا معلمای دانشگاه موندهش میدونم من کم ترگم خیلی فعلی خدا زدگی دارم که همین گپ در روی آدم میزنم میرم یا نوحقی یادم آموزگار را دیدم در روشان گفتم در یک مجلس خستم پرامو افیر دگاو زدم و پرامو افیر 4 شبکه تلویزیونی در پرامو افیر در من که جو میدونم خیلی جاش در همون پگه در اوجه قفام شدن دفن کردن ای دانشگاه با اوگه پی گفتگی اینجا برادر نویسنده که خدمت کردگی خدمت ده من برادر من خدمت کردگی نیستم اکای جنایدالله شاید نویسنده باشن اکای جنایدالله خدمت کردگی درباره خدمت کردگیش اگر معلومات فورتونه کانالش دروین نقل کردگی برای خدمت کردگیش بگه پیوه من ده نویسونیم نه من جوره خدمت ای عثمان من خدمت جوره 8 ماه خدمتم در ولایت مختار کوهستان بدخشان گذشتگی ای فهمیدین 8 ماه در ولایت مختار کوهستان بدخشان خدمت کردیم چندین نوع چندین جاش ده خوروغ دم بدم اشکاشیم هم رفته بدیم مرغاب هم روش قلرم انا چند جا را گشتگیم خلاصه بعد ماهی نویب ماهی ایول بود انا استغفر الله ماهی ایون بود ماهی ایونی 2013 سال بود آمادگی برای گذشتن مرش حربی شگرد مارشیروفکا میگن بعد جورا ما 400 نفر ای کمیته حالت ما اول کمیته حالت‌های فوق‌العاده در خدمت کردیم MCS میگن که شتاب خوروغ ده بودیم ما بعد جورا ما را 400 نفر ای کمیته حالت‌های فوق‌العاده گذراندن قشون‌های سرحدی ده پگرانیچنی و ایسکا ده بعد جورا ما اومدیم شگرد در دوشنبه کرده مارشیروفکا را در اینمی بیتونکا میرفته مارشیروفکا میکردیم بعد یک چیز دیگه بود در پیش پلیتکنیکم دونی اگر یک چیز دیگه بود در پیش پلیتکنیکم 6-11 میگن و سپیس نزی قشونای سرحدی در همون جای ما جورا در پلشوه پلاسی کلان دورده در اوجا مارشیروفکا را گذراندگیم خلاصه تا ماه نویبر مارشیروفکا کردیم تا انتخابات پرزیدنت گذشتن انتخابات پرزیدنت گذشت بعد از گذشتن انتخابات پرزیدنت 6 نویبر مارشیروفکا شد در نزدی انا پیکره اسماعیل سامونی هیکل اسماعیل سامونی جورا ما مارشیروفکا را گذراندیم الکه 1 ساله و خدمتمون 1 ساله شده بود ولی همین دام چخچخ کردن عکس شادی بکته از ما همین جشنه بیام در یادم رسون با همین جا چخچخ میکنم همین علیکم سلام برادرای که سلام دادستین علیکم سلام خیلی برادر جونو منم که من خدمت کردگی نیستم درباره خدمت هیچی معلومات هم ندارم برادرم در خدمتش که الله 1.5 سال شد خدمت کرده تیرما انشاءالله میبره خدمت روی کن چندتاش برادر جونا کوشش کنین به دیگرتون ساز گیرین معامله خوب قطعی معاشرت خوب کنین نویسی ساز کنین به دیگرتون اتفاق باشین اگر کی منو تو ما نشویم کی منو تو ما بیکند با فریب و با چین رنگ با چی پروا بیکند شخصی مکار فقط فکر پول بسیار است مرد نادار بری پاره نان هزار است رسید آن روز بیا که من و تو ما بشویم بردارا برای همین کوشش کنین معامله خوب خطی با یکدیگر رفتار کنین
ای بدگویی یکدیگر ای پسندی یکدیگر هیچ فایده نمیگیریم. کی سنگ پتربورگ ده زنکو کور میگیریم نصیب. اینا برادر جنو یک برادر نویسونده. برادر عمر نویسونده اینا زنهای بیکار باشن در شهر سنگ پتربورگ مرحمت جایهای کاری اینوی برادرمون کار میگیریم. نه چاق میکنم میبیم با تراو با ما میبیم و بازر خورا نه خیره بازر خورا با پگه خود الو بعد جورا اولی امینود به من برادرها کار و فعالیت همی ریمونت کارتیره خدمت جورا شگه تا گذاروندیمو بعد اومدم شنبه 26-20 چستی 26-20 ریساوخوز میگن امی باز 46 ایکو طرف لنسکی رایون مدرویی همونجا امینیمی آخه طرف لنسکی رایون میره اینمی دستی راستای میدونم چسته چس کلون وای پیش چستی روسا بود وای چس چی کرگان پاگرانیچنی войска کرگان учебный центр пограничный войска ول همونجا اولی نه همون دوری مود همونجا بود بعد جورا بعد انتخابات اومدم همونجا دا بودم من انا که نگاه که انتخابات ماه نویبر دا بود نویبر دکابر январ 14 январ دا تو همون وقت ما در شنبه 26-20 دا بودم 14 январ دا چی رفتیم با در اسفره نوتنجی شد جنگ شد در اسفره جنگ شد این به عقل رمضان خالق نویسنده نامشه من اقرات کردی سبی این اگر رمضان خالق نیست وای رمضان خالق خیلی من اقرات نمیکنم و برای کی وای اقرات نمیکنم وای میدونم فیلم نه که کسی هست با گنده کردی سب بعد جورا گوش کن بعد جورا رفتیم در همون 26-20 شکلای پراپورچیکو دا بودم من او دور پالکونیگی جرانوف بود کاندری شکلای پراپورچیکو من دا همونجا بودم ماهی январ دا در اسفرد نوتنجی شد 14 январ ворух да хоҷаало да сарбанд همونجا دا جنگ شد جورا ما ماهی январ بر 11 январ بود 6 январ بود 5 январ بود خیلی بود خنک بود زمستان شده بود علاقه با ما رفتیم جورا خدمت پرا دادا خدمت دا اسفره کردیم солдатои аввалини заставаи чорumi хоҷаалои шаҳри исфараемо ҳамун заставара якум ҳамун даври мо да сохтан застава набуд як палатка буд байни боғда як боғ буд байни ҳамун боғда палатка задагӣ будем ҳама да ҳамун палатка хобидем солдатам офитсерам ҳамамон да ҳамун палатка хобидем як палатка дар میرفتیم پست می اومدیم دزار میرفتیم می اومدیم автоматомон да киртак гарданомон хов میرفتیم ما سحر میخسیم میرفتیم نریاد شاو میخسیم با هم نریاد میرفتیم با خدا برسیم قریب 4-5 روز داج پیشتگی که هم خودت بردا گوره او بیتی وقت خو رفتگی های با خمی اونجا زاستاوا نبود زاستاوا در ворух بود یا زاستاوا دیگه در چورکو بود وای خوجالو یا دهای دا یا قشلوقای نومش خوجه آلو ای دا اسفران که دهای همونجا جدا سربند های جای او تقسیم شوی فهمیدی خیلی دروازه دیدگی هم کانالای خودمون در دروازه ای که پیش وای اونجا دایرو چای همون دروازه پیش دایرو را محکم میکنه او طرف قرغیزستان میره او با اگر او طرف تاجیکستان به دایرو درکار شد دروازه را میبردارن با او طرف تاجیکستان میره همونجا جای تقسیم شوی او анами сабаби асосӣ ҷанги байни тоҷик қирғиз анаму дарвоза шудагиай анаму ов
برای او تا رهای با فهمیدی رهای لقا خونه‌ای خیلی رنگ شخمت یک خونه قرمز یک خونه توجیک یک خونه قرمز یک خونه توجیک هم خیلی با جورا اوجا ما با همون خدمت دال شام اونجا دا بود کارم اومدیم گپ کوتاهش دیمبلی مون همونجا گذاشت اسفرادا گپا میره که اسموی صف 58 قشنوی سرحدی جمهوری من نمیدونم صف 58 کی جدا یا نمود نگاهت میکنن گویا تروریست نگاه داره پاتو اوه کسی سلام علیکم 3502 حقارت منم ایخای کسی حقارت میکنه حقارت کردن گیره یا آدم نویسنده روزی توی اهل دین اومدی در آخری توی خیلی رقص دیدی اکا رقصیدگی اکا رقص کرگی ده مقصد روزی توی اهل دین وقت در شنبه خدمت میکنیم جورا یا استوریش نکنیم ولی اینجا صوبی رای یا خدمت همه میدونن جورا وای دامن شنبه قطیم بداد اما چی یا همسینفم جورا توی کار اکا استوریا را گوش که پوست داون جورا فهمیدی خداوند خودش اکی چیز در جورا گفتم درست نیست میگم اکم جورا پوست داون افتمات خواهی در کیف من پوست دازور در درین اینمی ریساو خوست بدیم وقتی اینمی 6-20 گفتم کو همونجا در طرف لنسکی دا و جورا یا تلفونچه داشتم قطعی همسینفم گاو زدم که توی یا همسینف ما یا همسینف زن میگیره جورا همسینف همین موزیکا گرمید دبالو کرنا هم خیلی زن زدن دیوونه هم کردن خیلی من سالدار یا دیوونه یا عقل نیست یا سروایرون جورا همی زودید نمیکنن همی یاد چی گفته سایما که راو دا راو جورا رفتم ایسی نگاه کردم نریادم بخدو نریادی خیلی اکت نمیفهمی با جورا افتادم تای پخولای زغیر ایکو پخولای کو زغیر جورا بردم تای هم پخول زغیر دا لیواسای گراجدانس کیرا لیواسای وینی را برو وارم پیچوندم همه شو تای پخولو دا پارتم لیواسای گراجدانس کیرا پشتم سماولکا میگن من خدمت کرگیو میدونم جورا همین سماولکا زدم رفتم خدمت چی توی همسیفم شلو زدم رفتم که حافظی بود شده آخری حافظی ایوایدی جورا آخری توی خیلی بیسو کاره مکو جوش نقل نکنم توی جورا دیورانی کاره گذرانده بود اکه گشتا آمدن در جورا از اینجا هم اینی می هم خدمت هایم که در شنبه هنویا میدونن در اینجا هستن ولی نه صابیر نویسنده سبود که همین همون شنبه در قدیم بود با جورا آی چی زنگ میزنن ما آی چاس توی گذرانده ما که همین آخری توی فهمیدی و خدا رحمتی و تم زنده بود خدا رحمتش کنه روی جاگه دا بود نکن جورا همین رفتم سردستکی هم خیلی یه همین خدا رحمتی و تم خبر گرفتم که زنگ زدن ما بعد و گردی پلاس دویدی اینی کسی هست میدونه بنامی علوی دویدی اولی و گوش که جورا و جورا یا که زنگ زدن ما ای چاس گفتم که صغیرت دا کی جایی گفتم ما خونه اومده گیو کشلو یا هم خدمتم زاد گفت بنامی علوی گفت اسماعیلوف گفت ویس چاس گفت تریوگا شدگی گارنیزونی تریوگا شدگی خیلی چاس نبو چی چاسته که در درید شنبه ایکو همش در تریوگا شدگی گفت که تالداد با автоматش گرخته گفته که همه خیلی شدگی در دانیا دادگی که چخه می ترسیدن سالداد автомат قطعی گوم شود چخه این ستراشنه ایکو با جورا نریاد آخی همه اون حقی خیلی تیر نداشتن و یا ما همه نریاد میبرامده من خیلی بود جورا با خیبی و اومدم چی اومدم چاس فهمیدی کماندیر انا مو اجرا رو فکر کردم و اجرا رو فوای بسیاری و کدوم در شنبه خدمت کرده میدونه اجرا رو جورا اومد اما اقراتای خدمتی کار بود گفت که خوب بود خوب گفت که دیگم را افتاد اسپور میخواد با اونجا نچالک شتاب بود خدا رحمت کنه نچالک شتاب اون مرد در شهر تو افغانا قطع جنگ شد در شهر شروع بود در دسته بنازکی نه چند سال پیش شروع بود
جنگ شدن کو تیرپرانی شدن یک پالکونی کو انا وای چالی کشته بیمو بوده وای با جورا گفتن که راه سپور نرید گفتن رفتم سپردم آمدم هستل بیلیو را جورا درچی یک وایدا روستینی امور وای کو چی ما پیچوندن матраса печондан ҷура иҷронов кара мекора да простин печондаку як каскара да сару молда айди як бранжилати дигара да талаб шуд аламу пастели белиора да пушту карагион гирди стадион давидаги ва фаҳмиди апке мегӯ шину хезега кора гирда аҷоиб гуфта вақту хизмат сура беҳтарин давраи хизмат мардакборӣ хизмат давра я историё гузаштага дар хизмат ки хел даёд мезана ку кайф мекунӣ ба худо роҳат мекунӣ да не бародарҷоно кӯшиш кунен иҷода одамое ки хизмат караган ва ё мефаҳманд бародарҷоно иҷода менависонанд кӯшиш кунен якдигартона мисол провокатсия накунен дар хел гапҳо нанависонен аҳамият натиҳен навиштан мегиранд ҷавоби ахмақ мегӯянд сукут боз бо гап бисёр шудан мегирад 405 нафарам гап зан инҷа одам нависонда ки обте гуфтагиён ванои алои касе ҳастедона ташнаки ба мурдагим хай боли ва аки ба нақл мекунам ун ситуатсияра ва я даиҷа гуфта намеша ва мегум дар чӣ ҳолат будам да уҷа ай туй омадагӣ мегум ташнаки намурдам ов наметиҳан ва ҳалқу қоқ я ҳодиса буд ба солдатои коменданский рота меган иҷа школаи прапорчика иҷа коменданский рота ба ҳамун солдатои коменданский рота ҳамхизматон буданд бо воё фақат прикол мекардам алқа прикол мекардам ки ман школаи прапорчикода курсанто прапорчик мехондам ман дар ҳамуҷа солдати ҳамун школаи прапорчико будем прапорчикора дарс медодему я одам нависонда академ билбиди молодоёро ремон мекард аки чизоро чизо ай даври хизмат да буд гузашт рафт ҳамаш мардбачаи хизмат карагай вай мефаҳмам хизмат ҷура ҳам шатта мехӯрӣ ҳам шатта мезанӣ ҳам зиқ мешӣ ҳам хирсандӣ дора ҳама як мактаби мардонагӣ ва як вай дига ҳаётай ба худо вай хеле ман нақл кунам шумо мега исмоил рӯ тасёка реси мега мақсад баъзе дами гапора мега исмоил рӯ тасёка реси барои ҳамин нақл намекунам нақл накунам вай хубай барое ки нақл кунам сера оно баъзе бовар намекунен фаҳмиден баъзе мумкин мегӯянд ки исмоил рӯ тасёка реси исмоил дурӯғ гуфтеси ё исмоил воима дорем хеле мумкин гӯен ба ҳамин хотир ман нақл намекунам хизмат вай дига чия вай ба худаш як правилаҳо дора як қоидаҳо дора як қонунҳо дора як закон дора ки вай ҳаёти оддӣ ҳаёти гражданский ӯ чиза намефаҳмад вай касе хизмат карагӣ мефаҳмад дарди хизмат карагира хизмат карагӣ мефаҳмад разговариваем, общаемся, там нам неинтересно на русском языке разговаривать, общаться с друзьями. Мы на своем языке будем общаться. ман агарам ака баъд эфир шиним гапои тура бо айсари нав тамошо кунам ба фаҳмам чӣ гуфтагӣ ҳамин қашбезе бакаи ҷинайдулло ки ин қадар 301 нафар бародаро дур омадиянд ту гапои мана намефаҳмӣ неки ҳамин маъруф як коре кард дар байни эфир зана чӣ хеле кар эфир ҳама часпи дига намефаҳмад чӣ ту гав занг гир ба ман баъди эфир ба гапои тура гӯш мекунам ба занг мезанам ҷавобша мегардонам та ягон гапи ноҷо гуфтагӣ нестм садои ҳисторӣ даё кӣ боша садои ҳисторӣ ака неки ҳақорат мекунан ай апа хоҳар намефаҳмам не ту значит шӯҳрат хизмат карагӣ нестӣ
شورا داینی میگفت معلومه که تو خدمت کرگی نیستی آدم خدمت کرگی میدونه که او حقارتا چی معنی داره دایندی تو خدمت کرگی نیستی تو نمیدونی در چو خدمت کرگی من چند جای تاجیکستان خدمت اوش من تو میدوشت من هم خدمت کرگی کدام خدمت کرگی میفهم آخی آدمای خدمت نکرگی سوال میتیم همین سوال شون من اونجا میفهم که خدمت کرگی نیست همین آدم خدمت کرگی خیلی سوال نمیتیم این سوالایی که هستی که نمیدونن آدما خیلی شما همه چیزا میدونین من تو گل این چیزا رو میدونین پویزک همین گپا میدونین خلاص اونجا با یک چیزایی که این من توی گل توی دو و یا بخشی شما همین یه عادی پیشیم لالا فهمدگین اتا نزیوه ایسا پیشیم لالا همون ملدای سوری دایو پای کی باشه سوری سلام بودم جو بودم این عمر من گفتم کو کسی اصلا من خودشو میشناسه این زشت کدام هم خدمت میفهمیدی اکا جنابلا گپای منو میفهمی یوری هم که نه اوشمان تو هست بیزیب دا برادرو گپای منو عروس یک بود خوب میگه اینه ما نمیفهمیم رسیده ما رسیده گاوزانو ما خانده را میمری پاخیلکش میکنم یا الله مهربان باشه این عمر اما کسیم عمر ملدای سوری من نشناختم باور کنم نامت چی بود؟ داشت من کرده سال 2009 ما سال 2009 نبودیم ما سال 2012 14 بودیم حقارت نکی یعقوب و فیلهام نخواهم خیلی حقارت کنه اگر نکی حقارت میکنن علیکم السلام و رحمت الله وای گپ زکوسکا وای گپ پیوای و میگفتگی وای زکوسکا از این چی میفهمم اینا عمر خدمت کرده وجه فهمی انا تز نفسی گرفته میدونی ای اکا میگه خدمت چند در پولیس من با جورا هم وگون پیش بدیم اکمات تا خود نه من نویابر 12 بودم پورلو شدم 13 کی باشه کدام صبح گازان یگون کی یک شد به قتی بچه ها چپتخ رنگ رو خی من نمیفهم گفت گازان اخی یگون چی آخ تو گپای منو میفهمیدی یا کم ترک صحبت میکردیم برادرام یکم چی میفهمیدن بخش برادرو انشاءالله خواهی که وقت شوه یکم میفیری دیگرش میدونیم قطعی اکا صحبت میکنیم قطعی شما هم صحبت نویابر 13 در کدام فصل نویابر 13 اگر خواهی خدمت کردگی میشدیم یا کمی خدمت کردگیمون چی میکردیم و علیکم السلام علیکم با چکه محمد چی اکه دور چی حال داری خوبی سازی سلامت خوبه اون نویابر نه خدمت کامera چی داشتن عثمان چگیری گپ دروغ اگه خدمت کامera چی نبود این کامera چی نه برآمده باشه دوری ما در کامera چی خیلی چیزا نبود اون نقله که میگن دیسکا بیاروس چیونکا و خیلی چیز در خدمت دوری ما در نبود دروغ بود دیگه بعدی ما اگر نبرآمده باشه یا پریکول کرگن تو قریب شو اینو بگه کامera را یک هوای در نظر داره چاوکم توی سیونکا کردم سر کامera دیسکا گیر بیو این گپ نبود دوری مدایی خیلی این گپ شده باشم بعدی مچ دیگه دوری مده من میگم نبود کسایی که من خدمت کردگیم این خیلی گپا نبود خوجالو منم در خوجالو بودم تو کی نویابر 13 در خوجالو شما داشته
شما دادم Umar Kit, молодой Umar Kit, чай Umar каси аст ман хизмат кирага. Дуругай ба попчи гап дуругай Усман чи, и гап да даври мо набуд мардарбори. Ми не знаем русский язык. Ма хофиз будем Не, вообще знаем русский язык. И гап колай хели сахна чай. И гап даври мо да набуд мардарбори хели камера و سیونکای خیلی گپو نبود خیلی. ای بعد نبرومده باشه خیلی چیزا نبودی های نمیدونم ولی بود دهنم حریب یک گپ دیگه میگه Не, мы знаем русский язык, уважаемые, неважно, мы знаем русский язык, но мы со своими друзьями, со своими земляками общаемся. А так знаем русский язык, но с друзьями общаемся, нам не интересно на русском языке общаться. Мы друг друга понимаем, по нашему языку разговариваем. И с друзьями общаемся. Те, которые нас понимают, пускай сидят и пишут, мы отвечаем. Тех, которые нас не понимают, листайте там другие интересные, смотрите. То, что вам интересно, на других эфирах заходите. ما روی همی اکرمیم به حد Спасибо вам тоже. از او کشته او مختشته بودم چون خیلیشته بودم یوسف از فرخار زنده باشی بردار یوسف فرخار این کامرا ممکن حاضرا برومده باشه نبودی دورای مده نبود آدمایی که همین سال 2012 اینا من خدمت کردم اما سال 2011 رام بود ختم مای 10 بود مای نویابر 10 بود مای 11 بود نویابر 11 بود اینا بود نویابر 12 ما بودیم مای 12 بودن ما همین کریزفورا قریب دیگه خیلی گپ نبود در دوری ما مای 11 دیم ما بود نویابر 10 را داشت من دیدگیم نویابر 10 مقصد уже одамое ки мо маладои рафтему ва ё будкара омаданӣ буданда ина мисол мо бояд медуромадем час ва ё мебуромадам ман ҳам призифа дидагим даже баъди вай дембломон ма 11 буданд ма 11 дидагим ноябр 11 дидагим ман ина бо худмон бо ай худмон майда ноябр вай буд май 13 буд бо ноябр 13 буд май 14 рам буд даже ман ҳатман ноябр 14 призифеки маладои омадагим ман даже ҳаваям дидагим ба омадагим хона ман я маҳшар призифа дидагим хеле гап набуд дар даври мо застава будем солдат маладой омад чепкара гузашт ба заставаи мо дар дасти ба мо буромадем охиро хизмати мо чанд рӯз шуда ба муроҷаот додагам ҳариб я мош гузашт ба я мосиёт даже салом алейкум не мин лезги ми таҷики ака сента саломат бошед ҳаматона хоби хуш саломат бошед шумодам хоби хуш ман саат чанд дақиқа гав задем нав давидум заде 4 кор кардем ҳар кор надорӣ ту кор дорам ман ирӯз хоб рафта будам манам меги ман бекорм хера хор салом салка есть да есть бародара ҳами акада нависен ки асар набуди чизо ҳози баъзе гапҳоро ман мефаҳмам баъзе гапҳоро мефаҳмам ҳози ҳами одамое ки навай хидмат омадаган як хитидора нақл мекунанд мешинам гӯш мекунам мегӯм ки хизмат дига шуда даври мо буда ин гапҳои ки ё зино меган ин гапҳо хеле гапҳо набуд даври мо нависонда дар хидмат тамор задагам ман чӣ боша юсуфай фархор ноябр 13 ин ҷура ноябр чӣ боша фархор
Рустамбек, брат, на русском языке напиши, чтобы мы прочитать могли, а так на узбекском мы не понимаем. چیکار کورسانتون Да. کردیم کی باشه این وقتا این کسی هست قطیبت وقتا در جای سخی زد کرده کی باشه این هم کافی کردارم سلام برات از سنگ پترزبورگ. کجا خدمت کرده هم شنبه هم خودان هم طرف همین عمر همین اکشادی به همین عمر کسی هستی همین عمر کسی هستی یا قطیما خدمت کرده یا کی کدام هست اخشلاق ما یگان وقت یگان جدا من اخلاق خدمت کرده شما ممکن ای برادرات با ایلیاس توکل‌زاده نوشتم من نویابر خدمت کردم ای اکای جنایدلو ممکن روزانه خوب کرده ای یعقوب گفتی هم نوشتم من نویابر 19 بودم این نویابر 19 گفت زنه دور شما دا بود یگان ما خیلی گپون با شما چندین سالای ما قفا خدمت کرده نویابر 5 بود نویابر 5 راه مردم این تاجیکی همین کامیرا سیونکا هم خیلی در نویابر 5 بود دروغ نگو در اون دوره خیلی تو نبود شما دا وین پلی بوشه اسماعیل پگه کار نمیره در جای کار من در همین جای کاری خودم شدیم اینجا جای کار من در همین جا گفتی و گپا من جای کارم در کار شما همینجا خواب میزنم گرمه چی ها گرمه در همین تجیکی من یوسف های فرخور نشناخته دایودم نامده است یوسف های فرخور دایودم نامده است خوروغ بود من خوروغ در خدمت کردم 8 ماه ملادویم در خوروغ گذشته دایودم نیست Самарканд, Бухаре, там почти все таджики в Самарканде, Бухаре, почти там все таджики живут, но у них гражданство... فهمیدم اومد فهمیدم چی داری که من دید این سلام برات و علیکم السلام برات دستان ایستان خواه نداری میرم خواه انشاءالله میرم ولی دا می تاجیکی جانی می تاده سلام تشکر و علیکم دا می تاده والله های قشلاق مرد یا خطی من خدمت کرگی نویسکی همی با همی یه فیلی همی خیلی سکرت کنک چون بچه های توجیکی خدمت مردمی خدمت خیلی های میشینو سانتاکو باینیم خیلی درازنید میکنم میکوبی فکر میکنی کیای سر دوایرون میکنم با آخیر دبا یکون جدا یا آخیر دا میگن تا یا یکون جدا میبینم میگن ای دایو دسته انوای من بدون میگن با اون وقت با سرد وایرون میشه و همین حاضی گو کی آخی من کفته نگردم آخی بو بیست فهمیدم شما قصابا را من میدانم پرنسیپ قصابا را میدانم کدامیشی نمیدانم یوسف همین قفی فکر سیم داود نامه است اتاق خیلی قصابا را میدانم یوسف همون پورچه بود اوای باشید بعد مصفید کستال بود نفهمیدم دیگه ای خدا رحمتی همون وقت داشت همون خدمت بودم 25 ینور همین دوشنبه نه اسفره رفتم همون وقت یک 10 روز بود چند روز بود همون اسفره خوجان بودیم تمن بودیم با تمن خوجان رفتیم چی اسفره رفتیم همون وقت دوران داشته بود یا نواشنیک مناقشه که گپو میفهمی دوای تک دوریان دور وقت شو
ندارم خط جورت کنی سندک زلیم خانی جورت یازده یا یازدم وای رفیقای برادر وای سخت خدمت کرده منده بخدا وقتی карантин да вай вақти коронавирус да ман сахт хизмат карда инсони аҷоиб инсони хубай бешухи дар рӯи экрана кар чӣ мегаша неки вай так инсони хубай вай аму шаву рӯзе ки ман касал шудагӣ будум дар даста як шуд аму шаву рӯзи не бародаро ҳамаш фикурчиана гуфти гапо соат ба соат амин бачаҳо занг мезадан қати бародари ман акам қати гӯем гав мезадан о қати хидмам хушортар шуда будум ба гав мезадем або шаву рӯзи касалам гав намезадем баъд касал аввал да гав соз будум ба вақте вазмин шудем дига гав намезадем Юрий, брат, честно сказать, те, которые... Слушай, и не нас никто не будет ссорить, все нормально, все хорошо. Провокаторы пускай провоцируют, нам не интересно. Мы друзья останемся. Чимега қошоше хитиё карда хеле ҳавота даун карда чи гуфти мечет красивее это не мечет когда хинос як кило гӯшт $1000 эй доведали эй да дали як кило гӯшт $1000 нависом ку риҷа як барзаго як буқӣ як мардак дар ҳамсоягӣ заставамон замин дошт фаҳмидӣ замин дошт буқа мурғ моҳӣ ҳам хеле чизо дошт аку мурғоша мо даври хизмат да мо мурғои баёра мо нест карадем ай даври мо сар шуда буду ба ҷура ино мурғ ҳама халос шуд солдато года атака кара я барзагои буқӣ калон овар я ҷура киштиян ташкилӣ карян шашлик пашлик исунсе ҳама теш карян ҷура боқимонӣ кушта таи хок карян диги вай соҳиби гов ҷура фаҳмидаем ино я история кара я вақта кино кунику ҳамин историяи ҳаминора ку ино я принципай ино синокои мо буданд фаҳмидӣ ино ҷура я история инора я кино куни ай хандара я барбар одам ҳушиш мера як комедия караган ино я ҳодиса бародарои акай ҷинаидило даҳанаш гар шуда бисёр инсони хуб айда ҳами тамоми дар зиндагиш гузаштагира нақл мекунад бисёр хай инсони хуб айда аҷоиб инсона қатъи зиқ намешин фақат дашномуш накунин ай дашном кардан фоида намегирад агар ба зарараш раса тогда каждый занг занен номерош ҳастай дар тамоми шабакаҳои иҷтимоӣ номерои ҳами ака ҳастай занг занен ахириш дар гаптона гап занем бутари ғам додагӣ несонда ғамот метиём ҳоли мерам чӣ гуфтаин несонда ман курсантам несонда одама як на гуфтим баладои мо агар курсантои школа бошӣ нач натра ғам додагӣ агар курсантои школа бошӣ нач натра ғам додагӣ точно это Nazda allora se ne sono daqui microfone da pioli che ho sgalti Spoil namere pikarni ha shonka dizi da yod davam chi kasi hasta in
Аллоҳ баракатон тия барадар. Я одам нависонда да хорух буд ман симат кардам. Даври мода набуд. Так я нос не. Иш вая дразнит караган мунис да чиво дразнит караган. И ҳодисае ки вай қати тоҷико ҷанг шуд ку қати уну барадати дию ва ё и баъди касалиёи мо буд и баъди коронавирус буд у вақт и хеле гап набуд ина шодибек даётай вай чанд баъди касалои мо будаш ҳама коронавирус тамом шуда буд ва вай гапуш қати уна буд куда буд қати вай гапуш гирефт қати барада гапуш гирефт вай ҳама баъд шуд вай даври мода хеле вақт мардаки ку ман айни хидм мегӯ ина мардаки шоҳиди зиндай ҳамун шаву рӯз депутатора мебурдан карантин мекарданд ҳамун одам се таскори мошини балдиса қатиодага се одамо шарои карага худаш омадаги нест се таскори балдиса мошин омад дро мана да ҳамунҷа уколу дору ма караган мана намундаги ай карантин гирам баранд балдиса баранд мана да ҳамунҷа дору уколома кардам ба ҳамун квартира дар пара маҳкам кардам ман да ҳамун квартира карантина гузарондагим духтар ай поликлиникаи чори санкт петербург буд я духтара таъин караги будан чанд медоданша ман ба аллоҳ алам ин аллоҳ шоҳида ман намедонам ини таҳозира ман намедонам ки ҳамунҷа духтара аввал чӣ хеле угаварид караган ҳар саҳар духтар меомад задагӣ буд меомад мана ба худо даҳанам дод дору чудома уколома мекард мебуромад мерафт ина одамои қатим будан аввал шоҳидам ами хеку я пари хона дайнем мевагӣ инбир ҳамун вақт ганда ёфта проблема буд инбир овара як кинчи хона дазадагӣ айна аки шодибе худат гав мезадӣ медидӣ даё даст ҳамин коробки банана ба худо ҳамин банана коробка мандарин мевагира коробка вараги дод та ҳамун шав рӯз агар ман ай аллоҳ ак рӯзи мо буд нашуда буда ҳаваи сабаб шудан ҳаваи сабаб шудагану гапо мо нарафтем карантину рӯз мо буд нашуда буда агар ҳамун шав рӯз касера мебурдан карантин мекардан аю сумурдаш меомад ина гавзана ҳолидор буд мана будагӣ нестан карантин ман ҳамун хона да гузарондум коронавирусам да ҳамун хона гузаронда будам видно что да, мы друг другом общаемся, на своем языке разговариваем. Понимаете, можете выходить мы на русском языке. Если с русскими общаться, тогда на русском языке будем общаться. Если со своим со своими таджиками будем на таджикском языке, а так нам не интересно на русском языке общаться с друг другом. одами соз ин корро намекунад тавба астобоба пеш ой пага бо эфир иншалло мекунам эфир вай буд молодой гуфт русский таҷик братя саломат пеш ора ғам додай хитам моли ғам метам о курсанти школа эфири кия ойл эфири хидмай эфири манай ҷемшу ирахшан дафт шава инҷа ба ман аки бо собир ҳам байдишона нависондаста буд о собира дидам собир нам ҳаминҷа нависондагӣ кутобире собир ҳаминҷа нависондаста буд бародар капитан бобоев медонам как русский мардон сида нормально митаҷи зинда бошем ба фактам назари Ассаламу алайкум бо авқотои закасто мехӯрдам Казахстон алайкум салом и доша нагои бойда бо ахоротум накунад раз ничего не понимаешь зачем ты
خودش میره товаром, на службе. То, как красиво говорит, он видно, что слушает, там девушка, которая коронавирус دیگه خود نمی‌فهم دوستان. на самом деле не من تو امی یاد تو تو امی اصول کار من на самом деле مزام نیست. ولی یا اکای شد بگه ям чизай ҳамун ҷо монда ман иммунитетам сустидагӣ ними барах грип гузара ман касал мешавам аҳамият додагӣ ними бинём ҳоли маҳкам шудагӣ будажи ҳами хеле аввал ман баандагманда касал намешудам ҳози ҳами хеле грип асобина грип дигаш не доро ятад нависе ҳами исмоилда ки чеснок бисёр хӯрад чеснок намехӯрад барои ҳамин равдаи пастаи гриппа худаш мегирад ин гапҳои ман намефаҳмам ки ман гап мезанам иншаалло мерам унист иншаалло мерем бародар Антон Гитмер, то, что ты написал, это вам не касается. Смотри, мы здесь разговариваем по своему языкам, хорошо? И, ну, просто побеседуем, все. Ничего серьезного нету здесь. Так что я не могу по-русски разговаривать, потому что у меня акцент очень плохо. Ну, как говорит, у меня на разговоре очень многие ошибки есть на грамматические. Поэтому не могу разговаривать по русским языкам. Ну, а так мы разговариваем просто, ну, с друзьями, поболтаем. И здесь и мои, как говорят, сослуживцы здесь, однокурсники здесь. И то, что у нас раньше было, вот это побеседуем. Все. Так что отсюда. Или слушайте до конца, то, что не понимаете, это не наш. Все равно я не понимаю вот эту группу, которую рядом со мной. Ако переводчик е суренат. Можете сидеть и можете уехать. Мы про этого говорим, чтобы как мы служили, как мы ходили. Мега яго мулой спортивный, ё як бы хонавтоз мешай. Ты хорошо говоришь. Ошибки не главное, а тебе понимаешь. Спасибо. Чеснок бухар мемори неки яка. Я уданесам да чеснок бухар мемори неки яка мега. Я прапорчики я прапорчики Тайфа меги. Школа бошагар бутайф. А что это? Тайф. Ну, спасибо, Антон. Если понимаешь, это хорошо. Потому что я не русский. Я хорошо по-русски говорю. Хай, созай. Бача саат чанд шуде? این ساعت 4 شده سایکو بسای ساعت 4 شوه افیر میکشی هر من این کودم ای کار میمونم من چیجا اومدیم در پیشی در نزد یالو در نزدی کار با اینو پگرم من در جای کارشون خوشون برای انا جورا با حقورت بینی با اسماعیل حقورت شب میکنن با امیدی افیر اسماعیل خومونه برگفته خوش روزی خوش اکا سلامت باشین شما گوه فقط کارو تاچ ده تو برای اخورات بکنی اگر حالی هم قپاگه بگه افیر که درو جالبه نگاه که با همه دیتی خواه نرفته میروز ای کار موندیم یا در جای کار خواه مون بود اخورات منکران سلام خیلی بستر میکن معروف رحمان و فوت اسماعیلی که خانده روی کرد
додари ман граница рафтага ози дар Челябинск бояд харида мумкин ягон саат пас раса ай дар Челябинск буд ман эфира сар додагим вали ягон саат пас зардишав дар чи Питер вераса оли бебиним ман ай Челябинск одеса ман озира дар эфир неки я даврои зур буд рост меги даврои зур буд яке хита муаррифӣ накарди ҳамин Умар нависондагӣ ҳамин фикр дорам дар ёдум ҳеҷ чиз назадеста майли панот ба худо Юсуф ки боша Фархор Юсуф ҳамин фикрам дар ёдум назади ҳар касе боши бародар повур буд я бачак харобак повур буд ҳамун бача боши ба худо май бародарам зинда боши худат бародар хита муаррифӣ накардин охи вай Юсуф гуфт ай Фархор ман нашинохтумша ба ёдум назад бародаро ҳамин барои ки ҳамхелӣ менависонанд спискада партояшона дафшон кунед ҳақоратшон кунед ки дашномшон нависонед сraz ҳамун ки ключ доред чоршон кунед илтимос Зин ти сам такой понял? Провокатор сам такой. Охрана корпоративная. Охрана корпоративная. Джой, зур охрана, как корпоративная. О, ключ burada. Kursant школа, чином дошти охи? Kursant школа. А киҷо омада будӣ? Дар школа қати ман будӣ? Кадом призив будӣ дар школа? Sonda ne ma çorba olmadı, çorba. Ki boş ay çorba olmadı ki ay çorba olmadım da sonda yagom istoriya guzarondagi. Yagom joy qazi xizmat agazan da yodim amuna kromi go davri xizmati moda. Bu go ba'di xizmati mo shega va da yodim anes davri xizmati moda yagom joy zuri xizmati guzashtaga yagom kino dori. Yagom kino ra raql ka da yodim amuna. این کجا شده شادیبک؟ ای شادیبک برو مد کیف پرون بخدو من دست بدم شاکو ای گپوش نفهم دست بدم شو خب اکای اسماعیل چه انگلی روی من روسی گپ نمیدونم انگلی رفتن برادر نه من روزی 26 میام بخدا پشن روزی 26 گپ نیست روزی 26 خای موری ندا کارم من مترو پریمورسکی دام ژلزنوفسکی 68 میگن همونجا دم اوزا میره واسه اسماعیل نمیره کم اومده است یا ناوشنیک مون ناوشنیک اینجا ناوشنیک نیست ما حالا تلفن شکستگی ما حلش نکردی؟ یا تلفن یا 71 خریدم گالاکسی 71 دادارم دادم با یا آیفون 13 پرو خریدم و هم دادارم دادم نه پرورید من همین تلفن گردونی همین تلفنی قد چای همون جا طرف اکران شکستگی اول قطی پراموی فیلم میکنم همین خیلی مختش شدم همین چقدی منه که تحتی فیلم همین تلفن دولگا میبگردونم خیلی علیش کردن همین فرومه با باردارم من برو اومدم گفتم ایسر درم که
гапома фаҳма ки اما دورو باید باشه اگر من هم جنگ میکره که یا تلفن گیر داو دسته ефирит бисёр мечаспиду. ефиру бисёр мечаспиду чи و تلفن پیشنم Huawei Y6 بود U6 میگفتم خیلی بود و آخر دا بردم تاجیکستان بردم و یا خانه دا موندم و یا تلفن نو خریدگیدم خانه دا و یا بعد دادم مجبور و یا گوین دادم اینا عیدستم گرفتم و در خانه بود چند سال در خانه استاد با همون تلفن هم میدون دخترم چیکار کرد که با وایران شد چند قب بعدی وای با اینا گرفتم اینا چند سال شد اینمی تلفن در دستم ولی استاد ҳозир гапом камкам меравад акай Ҷунайдулло. пас омаде сар пастам бошад беҳтарин охе. не ними карат пас омаде сар блокш кунин ира намесонда касе ака ман рафтам бо ёд кардам гап нест ман дорум номерошон Англия рафтанӣ бошӣ ватсапшон дорум ай Тоҷикистон мебарам Иван Грозный к ним пришли таҷик биё амина дафт кунем аминҷа ядта дафт шава чӣ гуфтеса ҳеҷ нафаҳмидам акай куҷони ватан мешӣ ака Исмоил ман аз шаҳри Ваҳдат ай деҳаи Симиганҷ история вагон Алишер да гапгардонӣ кара будем намодам Исмоил ай куҷои ватана ай Симиганҷ ай шаҳри Ваҳдат Алишер мана биромад гуфт шумо дар дри вагон будем ҳамодами ту история вагон гуфтӣ авай да ёдам зад вагон даму я история безаи гузаштаги ҳамунҷа буд я рӯз ман як сарвайрон якҷо яке ҳамунҷа дуромадам история вагон инастанда як телефон да ёд тай ҷои кнопкаҳош тову мехӯрад ин бародар кадоме ҳастай дар ҳамин барот калон шудаги акай Ҷунайдулло даври хизмат ма мега ин на самом деле як телефон доштам хеле тову мехӯрд ин авая мегам историята хуб мешуносам ин даёд буда ин калара бин даже телефони ман даёдаш будай ман ҳамин фикр кардам ин даёди ман намезана кия ягане чой Гулов пештара Исмоилҷон Гулов ҳокими пешинаи Ваҳдат Исмоилҷон Гулов буд о печ буд вай ягон хизмат боша хизмат деҳем не саломатит боша бародар ягон чи ай тарафи шумо мода дар кор нест фақат саломатӣ ватано чӣ хелае акай Ҷунайдулло ватан аки рости гап 100% ҳамун рамазона гузарондум вай карам ҳам хона да будам ин солу қагна гаштам ин солу хеле ана гуфти ӯ гапо ки баъди ин қадар сели санг омад раҳу рӯоту намаша соз карде купрукоту раҳомона соз кардем купрукомона соз кардем як купруки калони ҳамун қишлоқмон мондаги як купруки калоне ки ин қишлоқ ин кӯчара ба ӯ кӯча пайваст мекард гузари урияра ба исина ҳамун купруки калон чапа шудагиай вай да беҳад пули калон дар кора вай хеле чӣ қад соз намеша вай истодагиай оли а дига ҳамаша соз карагем ҳама сад шудагиай дига ҳамаш раҳомона купрукои дигамона ҳамаша соз карагем даиҷа намисондиям ки ака дар кӯдакит як хона чанд бори гарак мерафтӣ ман кӯдаким ба хиёл ман бародаро ҳамон хонае ки наху ҷӯшак медодан либосомон алиш кара 3-4 бор мерафтем на самом деле наху ҷӯшаки ҷое медодан ба ман як пели безеби дига доштум бо акина ҳамун ҷурӯҳое ки дар қишлоқ будан ва ё медонистан аймо майдоҳо да мақсад медонистан ба ман як нағмаи дига доштум пакетҳоро медизидим медизидим ӯй мехӯрдум ба медиай қафон сур кареша
و یکی عکوهاشون میقپیدن یکون کلوناشون میقپیدن میزدن ما با برای یا نخجوشک یا چی بدزیدیم پاکت یا یکون زواج کدیم بگیریم با یک آی کفو دیگه او که گودک سر بکن روزای تلفونی دزدیده بودی یا دادن دادم نیست دزدیده بودم یا دادم با جورا چی نخجوشک نه سندلی زور بودن همی تویا دا با جوروی او تمام دیدم جورا خدرانتی او تمام قط جوروها شید میکر میدم میدیدم میرفتم اما کید گردک تی مرد پارا دایم زمین ای به چورا داشتن نداشتن همی ماچ بور میکردم پول میدادن وقت ساتسمای درویانسکی بودد باشه با 10 روبله 5 روبله کاغذی برآمد با کلانتر اکشدیم با کاغذی برآمدن 20 دیرمش کلانتر بودو گرچه 5 دیرمه بود 10 دیرمه بود اول سوم بود و بعدا اول سوم بود نه سوم گودکتر بوده مایدتر ده سوم بود درویانسکی میگم کو ساتسمای درویانسکی بود بله بله بعد بعد 5 دیرمه برآمدم خیلی برآمده بود هم خیلی با یک جوروی و تمام میرفتم پیشون اماکید گردکی مته دوم با دوم تا پول نمیدادن من نمی سر میکردن من نمی اوتا میقد جنگ میکرد نه اماکی مید گردکی مته با میرو میگز با یکا زواجکا پاشکا میزن بگو ده نمیشه این گردکی مته زمین ده پخیلک میکردی ها استوری سیچا استوری لوک استوری سیچا در زمین ها پتلیکک میکردی یکم چی نمیدودنت ها؟ در زمین ها پتلیکک میکردی سوم نمیدودنت نه پتلیکک خیلی نمیدونم پتلیکک نداشت من گودا که خیلی پتلیکک میکرگی نبودم یعلاوه بودنگو سپیه میگفتم خیلی گیریا پیریا کنم خیلی نه گویا دا شیناور میرفته ما خدمت میخوردم سراز دا هم گوشت تا میدادم یا کیوس پیدا میکردم اما خدمت کمتر میخوردم این سیستم نگاه میکردم سه کسا میشتم لالیای تنکگی بود داید باشه اگر لالیای خیلی علومینی بود لالیای علومینی بخد و مزه اما اوقات در دهنی من هستای نه علیش نمیشه و چیزو آخر مشتم سه کس گودکا رو میکتن آشتی مشتم آخر یا مایکای دریدگی پریدگی نیم خیلی بود در تناخی شورتی که یا طرفش یعنی من خیلی آخر نگاه میکردم که یگان گودکای اخد مایده یا یگان خیلی سلابی هستای گودکای که خیلی سیستانکو آخر نگاه میکردم چشو خطا میکردم که گوشتم بزردم به موی میخوردم کپا گودکا سر میکردم سانقتی میزردم اگر میقپیدن من مثال بسیاری میقپیدن شب میکردم نمیقپیدن میگرفتم میرفتم گوشت دهنم ده میپرفتم یا گوشت میگرفتم زمین ده میخلیدم و به دهنم میپرفتم آقا گودکی راز دوکی این گودکی عجیب دوره بده акай ҷиналило пахоткои гавзанит ранги кияй о як ҳунарманди чияй ку духтариш касал шудагӣ буд ку бузбалае ку ки тупаланг гав мезана ку тупаланга медуния тупаланг оҳоҳо ӯ як актёра оҳоҳо гавзаниёт ҳамин нақлкуниёт ранги ҳавай гав мезанӣ зиндадили да не як ман номаи оқа тамошо намекунам ман вайора ва ҳам қурбон ҳикмат факам кам рафиқа ҷурай якам каналча як мебинам тамом ман ҳавай як дар канали қурбон ҳикматов мебинам исмоил номерои ватсапта мон гап занем
номерои ватсапам на видеом аста. номерои ватсапам на видеом. биё яру сечка пазе мега дафкино шигри сечкаш. ай ҳама авқоти бад метидаги ман ҳамус дар хизмат ҳамус сечка буд. акай ҷинадло хай ай қафои кору чав аллоҳ баракату тия бардору дар амони аллоҳ бошен худтонро эҳтиёт кунед дар ин муҳоҷирати меҳнатӣ паноҳтон ба худо киҷо мерӣ хонамон хов дорӣ сар кор дӣ не хов надоруму охи иҷа бародаро ягонташ хов доранд хов раванд охи мо яке сар бая мана тоқа қорат кунанд тура ма қорат кунанд ман якум бор дуромадам эфири ту мана ҳичи намегам бародаро иншаалло ман меҳмонам да иҷа меган исмоил қатия ҳамун я одами дига буд меган ба меган ном ҳамна донанд меган серавно автора эмо мухта шудагин маги хизмат шуда бо ақорат накунанд чи хеле неинтересно рӯзе ақорат накунанд бо неинтересно чи хеле ранги ба эцо меган ку мотиватсия метиҳанд ку ҳама хеле мегум ҳама қадар паст занан мотиватсият метиҳанд бешухи мана аҳмият дода буги боши мана бисёр хеле ҳичи намеган хеле мана хетерм кама редка ягон касе пайдо мешаҳо аста баъзе видеоам да ҳами пайдо мешан астан оне ки ман алҳамдулиллоҳ ба худо шукронаи аллоҳ мекунам ман хела ин масъалаҳо да ман гуфтию гапҳо бояд дорум камай ай ман ақорат мекарагиш камай бале так ба ҳар ҳол ака офаринот мотори ман дура мотори зила трактори к 700 дай мотори ман ани мотори трактори к 700 ялам пеш омадагиша зада рафтан мегӯям ҷудо намеша ман да фарқ надорам паларка бензин каросин любой чиқати кор мекунем воздух хатирам кор мекунем инак хирм ва як хирм хеле не ялам агар ҳамин фатир агар гӯшна бошум фатир тамом шава сабатшда мегзарам аялабуш фаракай ҷинадло тамом шуд чӣ гуфтам фаҳмидаси мошин чени ман охира моторш прикладкаш месӯзам масла қати чизиш яҷоӣ меша масла қати чи ов яҷоӣ меша агар чени ман чой хӯрам мошинда исмоил ҳамин хегу номерота як суҳбат дорум дар ин ҷо прямой эфир дум наметавонам суҳбат кара охи дар прямой эфир намешавад суҳбат кара ман прямой эфир дум чӣ хел занг мезанӣ ман занги тура бардошта наметавонам мекишам не бародар ҳеч намегана висонда чойнаки пешид зайбат шудагай нависонда касе чойник зура ай ватан омадӣ чандта вақти дига овардӣ ай ватан омадӣ чандта вақти дига овардӣ набо пасҷовузу чӣ гуфтӣ мегӯм ки ай ватан омадӣ тавақ чандта овардӣ бо доштум дар инҷа тавақ хеле доштум бо 5 дига оварам сиалаф овардӣ чикри оварам да я прямой эфир кардам талпа шуд не сиалафа мондагай камтарак саҳар да насиб да боша пага я олева мекунем ана бо тақсим мекунем ҳасташ сиалаф ба оливарам гӯем нарасида омадан дастаки инш я банча тема ва иш я банча тема хеле каранша ман гуфтам агане авқот мекунем амид мекунем ша хай савоб меша ҳеч гап надора акиб меваи баҳорияй вай иншаалло со мега чандта вақт авқот хӯрда буд метавонӣ аки фаҳмиду ин гап диди переводчикои мана чӣ хел зур перевод мекунанд
ای همی اوله که افیر میکردی که وقتای پیش میکردی ای همو وقتای همی ممکن همی اکا باشه یا که یکم برادر دیگه چند تا هم خیلی برادر ها هستن می نویسوندن هم خیلی همی گپورا پریوچکای زورانده ای برادر ها اولی جبایی هستا یادو برادرای دیگه هم ویو پس تایم می افیروی من دمیشتن گپ میتین ویو نیستن ویو خوان بایی چی قدرخی حالی پگه که خدا خواه افیر کنی کیرا اکای سید مراد هم میگم درویا سید مراد هر روز علاقه داریم من نمیبرو وای رید که میبرو افیرو اگر من دام پایون شتگی از من خیال میکنم همین سید مراد دام پایونه وای اگر من در پرمو افیر باشم من خونه میره تماشا میکنه در کنسر وای با وای گپای اگر من میشد اولی می نویسوندن دایجا که اگر وای میشد اولی می نویسوندن که چه خیلی سازی ممکن خواب باشه بیچاره وای سکرویکا کار میکنه ای وای با مخلصی اشدی گپای من وای اگر میخوام ما دمگیر کرده که بیا یا اکاونت چی میکنین اکاونتت میتین برو افیر کن چخ کن وای با گپای من خیلی میبره شورس میکنم میبره گپای من شورس میکنم میپرتو من خودم با میبینم ای خنده از شویره من دم پرتوی همشه پس یعنی ای خنده از دیگه از گپا دایو ما در وقتی پرمو افیر نمیفهمم چخ کران میگیرم بعد پرمو افیر با شورسو را میبینم خنده میگیره اعصابی نمیدانی با همین جوی همین چی شبریدگی موندگی اونمو گوش کن همون جایی که گاو میزنی کو بقچه را گیره میگیری اوچتا گو میگه با اوچا در روی کنی بقچه خراب بقچه گو شوان کو همین بسیار اینترس نه همین گاو بسیار اینترس نه وای وای تا دودرم در وقت پرمو افیر در وقت سیونکا میخنده همونجا من گفتگیم که میمری چور بقره شد با دوی کار که خیلی چور بقچه خریب چو گو بقه میشن گفتگیم چی خیلی هم خیلی گو میشن بقچه گو شوان گفتگی چور بقچه گیری گو شوا باری فروشی گفتگیم وای همون جدا با اینترس همون جای خاندیده این دودر من اکو من تریاس نگاو زده سبو اونجا نصیحت داشتم خیلی جاست کی بود گفت گپا تو خودت میدونی که من ویدیو را یه بار میکنم من دیم بارا دیگه گپ مگو میکنم وای همون پروژه گاوزی دبانی گپ درومندگی و گپ چور به قچاق گیری گو هم خیلی مقصد گپ در رفتگی دودرم یکی میخالده وای میخالده گپا میبره اونجا ده وای همونجا زور آمده گپ اینجا بسیاری بچه ها میدونن که من همی یک گپا یک بار گاو زنم بار دیگه و خیلی گاو زدن نمیتونم مقصد سینر یا پینر خیلی گپا دمو دکی جایت خود میدونی اونجا خود من سینرش ساعت 4:12 شده اکای جنادلو سلامت باشی اکای جنادلو ساعت 4:12 شده من چور در چند پنل سای؟ 4:12 شده لپرموی فیرمانه او گوش کن 4:12 شده ما پنل دوم دا زندگی میکنیم و اگر یا نیم ساعت دیگه گاو زنیم همین راستی در خانیم و امان میبیویا برای همین پنات به خدا اکای جنادلو برادر رو خیر در امان الله باشه همتونو انشاءالله خیر گم افیر دیگه سمه دریم این افیر توقی دیگه مرا سمه دریم اوازو مخشروف هم اکای جنادلو با صحبت خوب میکنه کری خوک شد ها؟ میگم یگم افیر دیگه دمه درم با صحبت خوب میکنیم که اوازو ما فهمی او گم نیست برای کی دایی فیرمان سازن اینی اولی اوز به حد پس شده رفته سه برای چی باشه نمیدونم شاید به تلفن من باشه برادرها اوضاع من خوب میفهمن با فکرم تو اوضاع من آه پناه نمیفهمی بخدا الان نگهبان خیلی با این چلو افیر مال در برادرها در امان الله باشن الله برکتون تیا ان شاء الله خیر یگم افیر دیگه اش میدونیم با صحبت احتیاط میکنیم تو دوای خب همی برادرمون بسته همی جده چه خلق درم نویسنده چه خلق درم چه ای نمیتونی درم ده شمیل صفانوف کی باشه شمیل صفانوف
برادر سیلکه در کانال تلگرام پرفتگی من همونجا تونی درآمده همونجا میدروی دیگه خیلی نمیشه پرفته درآمده. بیا پیتر یک روز فطیر شوربا بخوریم نصیب نمیسته. به خدا خیلی خرسان شدم. خانگیات خدا میگن تستر برای پیتر حق 6 نفر میخوری. نه گفت نگوی. رزق دهنده الله نازنین خچای این گپ خطا. خیر پناهتون به خدا کنه اخی. الان نگهبانتون ساعت چند شب شده ما گاوز استمونیم. بس های با یگان روز دیگه صحبت میکنیم اخی. چی گفته؟ 4 شده ساعته 5 شده ساعت. دوای پناهتون به خدا. خب الان نگهبانتون برادرو. اون گپ پست و بلند گاوزده باشیم. 1000 بار عذر ای همتون بخشش زیاد. سلام علیکم و رحمت الله و برکاته.